القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سبحان اللہ۔ دوستو، بزرگو، معزز مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ انسان ݙو ڳلاں چا پکاوے تاں اوندی دنیا وی سنور ویسی تے آخرت وی سنور ویسی۔ بے شک۔ صرف ݙو ہی ڳلاں یاد کر گھنے۔ پہلی ڳل تے اے اپݨا نظریہ تے عقیدہ بݨاوے کہ اللہ اگر میکوں ݙکھ ݙیوݨا چاہوے تاں میکوں سکھ کوئی نہیں ݙے سڳدا۔ تو اگر اللہ میکوں سکھ ݙیوݨا چاہوے تاں میکوں ݙکھ کوئی پڄا نہیں سڳدا۔ سکھاں دا مالک وی اوہو ہے تے ݙکھاں دا مالک وی اوہو ہے۔ تے انسان دی اے زندگی ݙکھ تے سکھ دا انسان نال لڳے ہوئے۔ خلق الانسان ضعیفا، انسان ابتدائی کے کمزور ہے۔ ماں دے پیٹ اچ ہا وی کمزوری ہے، ماں دے پیٹ توں ٻاہر ہے تاں وی کے ہے؟ کمزوری۔ تو اڳے ودھدا ڳئے تاں وی کمزوری، جوانی چڑھے تاں وی کمزور، تو ٻڈھیپے اچ ہٹ کے آئے تاں وی کے ہا؟ کمزور ہا۔ شاہ زور صرف میرے اللہ دی ذات ہے، ہور کوئی شاہ زور نہیں، سب کمزور ہے۔ تو اگر کوئی ہور شاہ زور ہوندا نا، تاں وت اللہ دے پیغمبر ہی ہوون ہا۔ بے شک۔ کون ہوون ہا؟ پیغمبر ہی ہوون ہا۔ کیونکہ پیغمبر ابتداءً بچپن کول ہی معصوم ہوندے ہن، بچپن کول ہی گناہاں توں پاک ہوندے ہن۔ انہاں کولوں کبیرہ گناہ تاں درکنار، صغیرہ گناہ وی ہو سڳدا کوئی نہیں۔ لیکن اتنے معصوم ہووݨ دے باوجود وی وت وی کمزوری دور ہو سڳی نہیں۔ ویکھو، کتنے واقعات ہن قرآن مقدس دے اندر اللہ رب العزت بیان کیتے ہن پیغمبراں دے، تے کنہاں کوں روائی وی رکھیس۔ حضرت نوح علیہ السلام 950 سال تک تبلیغ کریندے رہے۔ تے آہدن، اللہ، میں کنڈاں کھڑکا کے وی انہاں کوں تبلیغ کیتی ہے۔ اللہ، میں کلھے سݙ سݙ کے وی انہاں کوں تبلیغ کیتی ہے۔ اللہ، انہاں دے میلاں تے ونڄ کے وی میں انہاں کوں دعوتاں ݙتیاں ہن۔ اللہ، میں ݙینہاں وی تبلیغ کریندا رہ ڳیا۔ اللہ، میں راتیں وی تبلیغ کریندا رہ ڳیا۔ اللہ، ستیاں دے دروازے وی ونڄ کے کھڑکائے ہیمی۔ اللہ، میں ݙینہاں وی دروازے کھڑکائے ہیمی۔ تے ہکا ڳل انہاں کوں سمجھیندا ریہاں، اعبدوا اللہ۔ اے لوگو، صرف عبادت کرائے تاں کس دی کرائے؟ اللہ۔ اللہ دی۔ ایہ کلمات انسان نماز وچ آہدا نہیں، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ہݨ وی تیری عبادت کرینداں تے آئندہ وی کردا رہساں۔ صرف کیڑھی عبادت؟ عبادت قولی وی تیرے واسطے، عبادت فعلی وی تیرے واسطے، تے عبادت مالی وی تیرے واسطے۔ اے اللہ، توں گیت ڳاساں تاں وت وی تیرے ڳاساں۔ اے اللہ، میں مال وی تقسیم کریساں تاں تیرے راہ تے کریساں۔ اللہ، توں ٻکرا چھترا ݙیساں تاں تیرے ناں تے ݙیساں۔ اللہ، توں مرغی وی ݙیساں تاں کیندے ناں تے ݙیساں؟ تیرے ناں تے ݙیساں۔ اللہ، میں اپݨی جان وی فدا کریساں تاں تیرے ناں تے کریساں۔ اے اللہ، جو کجھ لٹیساں، میں صرف کے کریساں؟ تیرے ناں دے اتے لٹیندا رہ ویساں۔ اللہ، میکوں پتہ ہے، پتر توں ݙیندیں تے لٹوں غیراں دے ناں دے رکھویندے پئے لوک۔ میکوں پتہ ہے، جھلاں توں آباد کریندیں تے او غیراں دے دروازاں تے ونڄ کے دیڳاں پکیندے کھڑے ہن۔ میکوں پتہ ہے، انہاں دے وسدے گھر توں آباد کریندیں تے شکرانے غیراں دے ودے ݙیندے ہن۔ میکوں پتہ ہے، ڳاں منجھ توں ݙیندا ہیں، دودھ توں پلیندا ہیں تے ݙیندے یارھویاں ودے ہن۔ میکوں پتہ ہے، جو کجھ ݙتا ہے توں ݙیندا ہیں تے گیت غیراں دے ڳاندے ہن۔ لیکن اے اللہ، میں ہتھ ٻنھ کے آہداں، ایاک نعبد، جو کجھ ݙیساں میں تیرے راہ تے ݙیساں، ہور کسے کوں نہ ݙیساں۔ نعرۂ تکبیر۔ نماز وچ آہدے نا کہ کوئی نہیں پیا۔ او سورۃ فاتحہ پڑھدے نہیں کہ کوئی ہور چیز آہدے تہاݙے سورۃ فاتحہ؟ سورۃ فاتحہ پڑھدے ہو نا، تے ݙو کلمے تساں ونڄ کے آہدے ہو، ایاک نعبد و ایاک۔ پوری شریعت دا خلاصہ، پوری شریعت دا نچوڑ، پوری شریعت دا لب لباب، پوری شریعت دا مکھݨ اے ݙو جملے ہن، ایاک نعبد و ایاک نستعین۔ کہ اللہ، میں ݙیساں وی تیرے ناں تے، تے گھنساں وی تاں کیں کول؟ تیرے کولوں۔ ݙیساں وی تیکوں تے گھنساں وی تیرے کولوں۔ اے ݙو ڳلاں پکاؤ چا ڄٹو، اللہ دی قسم ہے، کݙہیں کلہوٹ اچ داݨے نہ مکسن۔ سبحان اللہ۔ کݙہیں تہاݙی کلہوٹ اچ داݨے دی کمی کݙہیں وی نہ آسی۔ کݙہیں وی تساں ذلیل تے خوار نہ ہوسو۔ اے اپݨا ایمان بݨاؤ کہ اے اللہ، جو کجھ ݙیسوں وی تیرے رستے تے ݙیساں، جو کجھ ݙیسوں وی تیرے ناں دے اتے ݙیسوں، تے اللہ، گھنسوں وی تاں تیرے ناں تے گھنسوں۔ انسان دی بیوی ہوندی ہے، اے بطور فہم دے، تشبیہ دے تے۔ انسان دی بیوی ہووے، خاوند ہور ہووے تے منگدی ہور کول کھڑی ہووے، غیرت مند خاوند برداشت کے کریندا ہے؟ نہیں کریندا۔ نہیں کریندا۔ کیونکہ او آہدے، توں میری سواݨی ہو کے تے توں ہور کوں خرچہ منگدی کھڑی، میری غیرت برداشت۔ اور تیکوں اپݨی عزت دی اتنی غیرت آندی ہے کہ توں اپݨی سواݨی کوں وی مارݨا پووے تاں مار گھتیندا ہے، توں میری بے عزتی کیتی وے۔ کیا خدا دے حق وچ اتنی غیرت تیکوں نہیں آندی کہ لوک غیراں کوں ودے ݙیندن تے توں وت وی اوندی شاید ودا مریندیں؟ وت ݙسا تیری غیرت کتھے ڳئی؟ پتر خدا ݙیوے، دھیریں خدا ݙیوے، عزتاں خدا ݙیوے، موت حیات دا مالک اللہ ہووے تے وت توں گیت غیراں دے ڳاندا رہویں، وت ایں سمجھ توں آکھ میں مسلمان ہاں وی نہیں کوئی۔ اس ڳالھوں کے آکھسو، اللہ، ݙیسوں وی تاں تیرے ناں تے، تے گھنسوں وی تاں۔ اے پورا شریعت دا لب لباب ہے، ݙو جملے۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ہݨ اساں عبادت تیری کروں تے منگوں غیراں کولوں، ساکوں شرم آندی۔ آندی یا نہیں آندی؟ تساں کم ہک دا کردے رہو، مزدوری ساری دیہاڑ ہک دی کرو تے کنڈا ٻئے دا کھڑکاؤ تے یار دیہاڑی میری لڳی ہوئی، 500 روپیہ تاں ݙے چا۔ اڳلے تیکوں کیا آکھسن ساکوں؟ اے کوئی بڑا بے وقوف پتر ہو۔ کیوں کہ تساں دی میرے دیہاڑی کریندا رہیا۔ اللہ، اس ڳالھوں عبادت تیری کریندے ہیں تاں منگسوں وی تیرے کول۔ کیوں جو ساکوں پتہ ہے توں شاہ زور ہے، باقی سارے کمزور ہیں۔ اللہ تلے نظر ماری ہے، ساری انسانیت جو مقام ہوندے افضل پیغمبراں دے۔ تے اساں جیڑھے پیغمبراں توں نظر ماری ہے، پیغمبر شودے تاں آپ ٻڈھڑے ہو ہو تے پتر منگدے رہ ڳئے۔ روندے رہ ڳئے۔ زکریا علیہ السلام، بابا ابراہیم علیہ السلام منگ منگ کے ٻڈھڑا ہو ڳئے، آپ تاں تیݙے دروازے تے منگدا کھڑا ہا، جیڑھا او آپ کمزور ہے، ساݙیاں جھلاں کیݙیاں وار کریسی؟ جوانی ہنڈ ڳئی ہے منگدے، اللہ پتر ݙے چا، اللہ پتر ݙے چا، اللہ ساݙی جھل آباد کر ݙے۔ اللہ ساݙے کلمے وت وی اوہے ہن جیڑھے شروع کول ہن، آخری دم تک اوہے ہن۔ لیکن اللہ جݙاں اپݨے ول ویندے ہیں تاں ساݙے وجود اچ او طاقت ٻچیاں آلی کوئی نہیں۔ اپݨیاں سواݨی ول، بیوی ول ویندے ہیں تاں ٻچے ڄمݨ آلی او طاقت کوئی نہیں۔ لیکن جݙاں تیری رحمت ول ویندے ہیں تاں ساݙے حوصلے ہور مزید ودھ ویندے ہن۔ آخر ساݙے وی تاں ناں نشان کوئی نہیں، جیڑھے بغیر نقش نگار دے ساکوں پیدا کر سڳدے، ٻڈھیپے اچ پتر وی ضرور ݙیسی۔ سبحان اللہ۔ اس ڳالھ اللہ فرمایا، میرا پیغمبر، انہاں اپݨی امت والے کوں ݙسا، کیا لوگو، میرا اللہ پیا آہدے، وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ سبحان اللہ۔ اے لوگو، میرا اللہ پیا آہدے نے، إِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ، اگر اللہ رب العزت تہاکوں چھوٹی توں چھوٹی تکلیف چا ݙیوے، تہاݙی ہݨوں دا درد کھڑا چا کرے، تہاݙی نکی توں نکی تکلیف چا ݙیوے، کوئی بروڑی تہاکوں نکل پووے، بروڑی سمجھدے ہو؟ ملا نکل پووے، مروڑی نکل پووے، میرا اللہ پیا آہدے نے، اگر اللہ تکلیف چا ݙیوے، دنیا دے سارے اولیاء اللہ وی کٹھے ہو جاوے، سارے نبی وی سب کا کٹھے ہو جاوے، لیکن اللہ دی ݙتی ہوئی تکلیف کوں کوئی دور نہیں کر سڳدا، دور کرݨ والا وی اوہو ہے۔ اللہ رب العزت بے مثال بیان کیتیاں مثالاں ݙے کے فرمایا، میرا پیغمبر، انہاں کوں ݙسا، ایوب پیغمبر وی میرا ہا، ایوب علیہ السلام۔ بعض روایت دے مطابق 18 سال بیمار رہے، بعض دے مطابق 23 سال دا عرصہ گزر ڳیا ہے۔ اللہ رب العزت ایوب علیہ السلام کوں پتر وی ݙتے ہن، مال وی ݙتا ہویا، ساریاں چیزاں دنیا دیاں نعمتاں اللہ مہیا کیتیاں ہویاں ہن، لیکن کرݨا انج ہویا، اللہ رب العزت سارے ݙتے ہوئے پتر وی مار چھوڑیا ہے، ٻکریاں دے ریوڑ وی اللہ رب العزت ختم کر چھوڑیا ہے، تے اپݨی صحت وی اللہ رب العزت ایوب علیہ السلام دی لے لئی۔ ݙکھا ہو ڳیا، پریشان، ݙکھا ہو ڳیا، تکلیفاں چ رہ ڳیا، لیکن وت وی شاک آلے وی لوگ بدظن ہو ڳئے۔ ویکھو تاں سہی ایوب، ہکو اللہ، اللہ دی رٹ لائی رہندا ہے کہ او لوگو، ݙکھ ݙیوݨ والا وی اوہو ہی نے تے سکھ ݙیوݨ والا وی۔ پتراں دا مالک وی اوہو ہی نے تے دھی دا مالک وی اوہو ہی نے۔ موت حیات دا مالک وی اوہو ہی نے۔ کھریاں تے کھوٹیاں کرݨ والا وی اوہو ہی نے۔ اے ویکھو تاں سہی کلھا ہو ڳئے۔ اے بزرگاں دا وی منکر ہویا ہے، اکابر دا وی منکر ہویا ہے، اللہ اولیاء اللہ دا وی منکر ہویا ٻیٹھا ہے۔ تے جیڑھا ہک اللہ دے پچھوں انج چھڑ دے سودے لئی رکھے، وت اوندے تے ݙکھ ہی پئے آندن۔ کیا فائدہ اس چیز دا جو بندہ کلھا ہو جاوے تے سارے مال وی لٹیج ونڄن، ساریاں جائیداداں وی، ساری اولاد وی لٹیج ونڄے، سارے دنیا والے جتنی وی برادری ہئی ایوب علیہ السلام کوں چھوڑ ݙتا، حتیٰ کہ اپݨے شہر والے وی ایوب علیہ السلام کوں آکھݨ لڳے، شہر وچوں ہجرت کر ونڄ، تیری وجہ توں ساݙے اتے مصیبت نہ آوے۔ ویکھ، ہئی اللہ دا پیغمبر صرف رٹ لائی ہوئی، اعبدوا اللہ، عبادت کیندی کرݨی تے؟ اللہ۔ ایہو کجھ لوکاں کوں سبق پڑھایا نے، جو ݙیوائے جو کجھ اوندے ناں تے ݙیوائے، جو جس گھنݨی ہووے اسی کول گھدی کر۔ اللہ رب العزت فرمایا، حضرت ایوب علیہ السلام آواز ݙتی، وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ۔ وأنت أرحم الراحمين۔ جتنے وی پیو دیاں وی شفقتاں ہوندیاں، ماں دیاں وی رحمتاں ہوندیاں، برادری دیاں وی ہک ٻئے دے اتے شفقتاں ہوندیاں، لیکن اللہ توں سب توں وݙا مہربان ہے۔ اللہ توں میرے ݙکھ دور نہ کریں تاں ہور ݙکھ دور کرݨ والا، ہور ݙکھ دور کرݨ والا۔ اے وی اللہ دا پیغمبر۔ قوم برادری وی آکھے شہر اچوں ہجرت کر ونڄ، تیری وجہ توں کتے انج نہ ہووے تاں مصیبت ساݙے اتے وی مسلط نہ ہو جاوے۔ لیکن وت وی اپݨی بیوی کوں نال لا کے شہر کولوں ٻاہر نکل کے خیمہ وی لائی ٻیٹھا ہے، اتھائیں اللہ دیاں عبادتاں وی کریندا ٻیٹھے، اللہ اللہ وی لائی ٻیٹھے تے نال بیمار وی ہے پیا۔ تے بیوی سئیݨ مائی رحمت کما کما کے نرم لقمے کھویندی ہے ایوب علیہ السلام کوں۔ لیکن ایوب علیہ السلام اتھائیں اللہ دی عبادت کریندا ٻیٹھے۔ تے بیماری ہک مہینے دی وی نہیں، ہک سال دی وی نہیں، جیکوں عرصہ 23 سال گزرے ٻیٹھے۔ ہائے۔ اللہ مسئلہ سمجھائے، ݙکھ ݙیواں چا تاں میں جے تک آپ نہ ٹالاں، اتھاں پیغمبر وی ٹال۔ تیرا ساݙا تاں تویت والا مولوی ٹال گھندے۔ ہائے، او آہدے، میں تیکوں تویت ݙینا، تیرے ڈھوراں دا منہ کھر اے ہݨ ختم تھی ویسی۔ او خدا دے بندیا، جے شے منگݨی کیں کول منگیا؟ اللہ کول منگیا۔ جݙاں وی ضرورت ݙکھ آ ونڄے، کیں کوں شکایت کیتی کر؟ اللہ کوں شکایت کیتی۔ حضرت ایوب علیہ السلام وی اللہ کوں ٻیٹھے آہدن، اللہ ویکھ تاں سہی، أني مسني الشيطان بنصب وعذاب۔ اے میرے اللہ، میکوں شیطان دی طرف کولوں تکلیفاں پیاں پہنچدیاں ہن۔ اللہ، اے تکلیفاں لوکاں دیاں ڳلاں ٻیٹھے سݨدے ہن پئے، تے اے وی شیطان ڳلاں کردے ہن، تاں ݙیکھو خدا دے پچھوں دھڑ کرݨ آلیو، وت ایویں سزاواں ملدیاں رہندیاں نا، ایویں ݙکھاں آندے رہندن۔ تے شیطان وی پر ݙو قسم است، کجھ جناں چوں تے کجھ کسے چوں شیطان ہوندے نے، انساناں چوں وی شیطان۔ تے اوویں وی جیڑھی کوئی مصیبت یا ایہو جہی آفت آوے نا، تاں اوکوں منسوب شیطان ول کیتا ویندا۔ حضرت موسیٰ علیہ السلام مارا نا مکا، او فرعونی کوں سٹیو تاں ایویں بھک مک، تے بھئی ہٹاوݨ لڳی ہے تاں ڈٹھا اٹھائی تے فوراً روح دا آکھݨ لڳا، اللہ سئیاں، اے جیڑھا عمل تاں میرے کول ہو ڳئی، اے شیطان دی وجہ توں۔ اور شیطان تاں نہیں آکھا موسیٰ علیہ السلام کوں مکا مار، کیونکہ جیڑھا بھی برا فعل ہے، اوندی نسبت شیطان ول کیتی ویندی رہندی ہے۔ اس ڳالھوں اللہ، اے لوگ ہسدے پئے نا، ݙکھ پئے ݙیندے نا، تے بعض اتنے ایوب علیہ السلام کول چند ساتھی وی آ ڳئے۔ آکھݨ لڳے، ایوب، جݙݨ دی ہکا رٹ لئی وی، اعبد اللہ عبادت صرف اللہ دی کیتی کرو، ٻکرے چھکرے اللہ دے ناں تے ݙتے کرو، غیراں دے ناں تے، پیراں دے ناں تے، بزرگاں دے ناں تے، اولیاء اللہ دے ناں تے نہ ݙتے کرو۔ ٻکرے ݙیوݨے ہونے تاں اللہ دے ناں تے ݙتے کرو، کیوں جو ݙیوݨ والا جو۔ جݙݨ دے ایہو جئیں کلمات توں ٻولݨ لڳے، جݙاں دیاں ایہو جئیں ڳلاں توں کرݨ لڳے آئیں، ایوب، امید آ ساݙے بزرگاں دی گرفت ہو ڳئی ہے تے، اے ساݙے بزرگاں دی بددعا لڳی ہے تیکوں ایوب۔ آہدے تاں ایویں ہن نا۔ ہیں؟ اگر کوئی جنگ بھڄ ونڄے تاں کہ ݙٹھی نا، اے پیر دا منکر۔ نبی، ولی، پیر دا منکر مسلماناں دا کم تاں نہیں۔ مسلمان کدی نبی دا نہیں ہو سکدا منکر، نہ اولیاء اللہ دا منکر ہو سکدا۔ ڳل سمجھ آئی ہے؟ مسلمان ولیاں دا منکر، لیکن مسلمان کدی جیڑھا ولی نہیں ہوندا، اوکوں ولی آکھ وی نہیں سکدا۔ ہووے کتے لڑاوݨ والا تے ککڑ بھڑاوݨ والا، ہووے بٹیرے لڑاوݨ والا تے ہووے جوئے کھیݙݨ والا، تے ہووے سارا شرابی تے زانی تے بدمعاش، ہووے غیر محرم عورتاں کوں سامݨے ٻلہا کے تے انہیں گریباناں چ پھوک مارݨ آلا، ہووے انہاں دیاں قمیضاں کوں بلشتاں تے کٹھیاں مارݨ آلا، ہووے انہاں دے سل دی قمیض سنگھ سنگھ کے تے بیماریاں ݙسݨ آلا، اے ولی نہیں، اے شیطان ہے۔ کون ہے؟ اے شیطان ہے، کدھر ولی نہیں ہو سڳدا۔ محمد دی سنت دا دشمن ولی نہیں ہو سڳدا۔ کٹواوے کترواوے ݙاڑھی تے آکھے میں ولی ہاں، قطعاً ولی نہیں۔ ولی او ہوندے جیندا نظریہ تے سن طریقہ محمد رسول اللہ نال ہووے، ایمان قرآن نال ہووے، طریقہ محمد دی سنت نال ہووے، او ولی ہو سڳدے۔ جیندا طریقہ محمد رسول اللہ دی سنت نال نہ ہووے، ساری دنیا ولی آہدی رہوے، دنیا دے آکھݨ نال قطعاً ولی نہیں ہو سڳدا۔ اللہ اکبر۔ ڳل تاں سمجھ آ ڳئی ہے۔ زندہ باد۔ تہاݙے تاں اولیاء اتھاں ٹھیک ہوسن نا ولی۔ ہیں؟ کتروائی ݙاڑھی ودا ہووے تے مچھاں وݙیاں وݙیاں ودے، اے اولیاء اللہ ہے۔ ساری ودا ننگا منجو پھردا ہے۔ جیکوں حرام حلال دی تمیز کونی، ودا ڳلیاں چ گندے نالے چ ہتھ مریندا ہے۔ جیکوں پاکی پلیتی دا پتہ کونی لوکاں دے، ہاں، او ولی اللہ بݨا کھڑے۔ اللہ بچا ایہو جھئی آفت تے مصیبت توں سب کوں، اساں مسلماناں کوں محفوظ رکھ۔ کہ اتنا عقل انسان دا اندھا ہو چکا ہے، جیڑھے ولی ہن انہاں کوں ولی نہیں پیا سمجھدا، تے جیڑھے ولی نہیں انہاں کوں درجہ ولایت دا کھڑا ݙیندا۔ اے ݙیکھو، ہک بندے دا پیو ہور ہووے تے بندہ اوکوں آکھے بھئی تیرا پیو اے نہیں، تیرا پیو اے۔ تیرا پیو اے نہیں، تیرا پیو، او برداشت کریسی؟ ہیں؟ تے جیڑھا حقا اولیاء اللہ، ولی اللہ دا ولی ہووے، اوکوں ولی آکھے نہیں، تے جیڑھا ولی نہیں، اوکوں آکھے، ݙسا اتھاں کیوں برداشت؟ ولی کݙاہیں اللہ دا غیر محرم عورت کوں بے پردہ ٻلہا سڳدا؟ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کول عورتاں آندیاں تے نبی پاک پرے پردے چ ٻلہیندا ہوندا ہا۔ تے نبی پاک شرائط ݙسدا ہوندا ہا۔ فرمایا، میرا پیغمبر، انہاں کوں ݙس، تو اگر ایندے تے اتفاق کرن تاں ٹھیک ہے، کلمہ پڑھن تے مسلمان۔ اماں فرماندی ہے، اماں عائشہ رضی اللہ عنہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری زندگی گزار ڳئے، لیکن کدی غیر محرم عورت دے ہتھ وچ ہتھ نہیں ݙتا۔ ہے؟ تے میں غیر محرم عورت دے ہتھ وچ ہتھ ݙیواں تاں میں کیڑھے محمد دا امتی سݙیساں؟ او ڳل سمجھ آئی ہے؟ ہاں۔ اس ڳالھوں جیکوں ݙکھ ݙیوݨ تے آ ونڄے، اتھے سکھ ہور ݙے کوئی نہیں سڳدا۔ اللہ ݙکھ میرے کوں پہنچ ڳئے نی، شیطان وی حملے پیا کریندا اے۔ اللہ عوام وی ہسدی پئی وی۔ اللہ ویکھ تاں سہی، تے نال نال آہدے وی کھڑن جو جیڑھا ہک اللہ کوں سݙݨ آلا ہووے، اوندے حشر انج ہو ویندے ہوندن، اوندیاں حالتاں انج ہو ویندیاں ہن پیاں۔ اللہ ویکھ تاں سہی، ساری دنیا دے لوک میرے نال جیڑھے بغاوتاں کرݨ آلے ہن، ہسدے کھڑے ہن پئے۔ جو تساں وی ایویں ہک اللہ کوں مندے رہ ڳئے ہو تاں تہاݙا حشر وی انج ہو ویسی۔ اللہ رب العزت فرماندا ہے، حضرت ایوب علیہ السلام ایہو ݙکھ دا درد ساکوں ݙتا ہے پیا۔ اوں ویلے حضرت ایوب علیہ السلام کوں اپݨی بی بی رحمت قضائے حاجت واسطے وی سائیڈ تے ٻلہائے، آپ پچھے ہٹ ڳئی۔ جیڑھے دل وچ ݙکھ اٹھیا ہے، اس ویلے اللہ فرمایا، میں آکھاں، ارکض برجلک، ذرا اپݨے پیر ذرا رگڑ تاں سہی زمین دے اُتے۔ ذرا رگڑ اس پیر، رگڑ تاں سہی اپݨا پیر زمین تے۔ ہذا مغتسل بارد و شراب۔ اے پاݨی ٹھڈے چشمے جاری ہو ڳئے، ایندے چوں پاݨی وی پی گھن، اندر دے بیماریاں ختم ہو ویسن۔ تے اس چشمیاں چوں غسل وی کر چا، تاں ساریاں اتوں دیاں بیماریاں وی۔ ہائے، اللہ انج نہ آکھیا، بس ٹھیک ہے، چشمہ جاری، لیکن اللہ کیا کہ ارکض برجلک، ذرا پیر رگڑ۔ مسئلہ ہی سمجھایا ہے، متاں بعد وچ کوئی آوݨ والا آکھے، ایوب علیہ السلام خود دو مختیار کل۔ اللہ رب العزت پیر رگڑوا کے مسئلہ سمجھایا ہے۔ میرا نبی وی اپݨے اختیار اچ کجھ نہیں، بھاویں نبی وی کیوں نہ ہووے، تاں وی محتاج اسباب دا۔ اس ڳالھوں فرمایا، دنیا آلیو، اساں کے آکھیا ایوب علیہ السلام کوں اتھوں پاݨی وی پی، اندر دیاں بیماریاں ختم ہو ویسنی، تے توں کے کر، غسل وی کر چا، ٻاہر دیاں بیماریاں وی ختم ہو ویسن۔ باقی جتنے ایوب علیہ السلام دے اساں پتر لے لئے، بعض لکھے 18 پتر ہن، اللہ او وی گھن گھدے ہن، ہک چھت تلے آ ڳئے ہن، چھت کوٹھے دی ڈھٹھی ہئی تے سارے دب ڳئے پئے۔ اللہ او 18 پتر وی واپس ݙے ݙتے تے 18 ہور وی نال ݙے ݙتے۔ سبحان اللہ۔ وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُم مَّعَهُمْ رَحْمَةً مِّنَّا وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ۔ اساں او وی پتر ݙتے، نال مثل ہور وی ݙتے، اساں مال او وی ݙتا، ہور نال ہور وی ݙتا۔ اے رحمۃ منا، ساݙی طرف کولوں رحمت ہئی، ایندے چ ایوب علیہ السلام دا اپݨا کوئی کمال کوئی۔ تے اساں عبرت وی بݨا ݙتی سے، او دنیا آلیو، اگر ݙکھ ݙیوں چا، اپݨے پیغمبراں کوں وی ݙیوں چا، تاں اپݨے ݙکھ تاں او وی ٹال نہیں سڳدے۔ جے تک اساں ݙکھاں چ انہاں کوں پیسی رکھوں، اساں ݙکھاں دے وچ رگڑے ݙیندے رہ ڄاؤں، وت وی ساݙے محتاج ہن، اپݨے ݙکھاں کوں وی دور نہیں کر سڳدے۔ تے جݙاں ݙکھ ݙیݨ دور کرݨ تے آ ڄاؤں، تاں وت اساں ایویں چشمے وی جاری کرا کے تے ݙکھ دور کر چھوڑیندے ہوندے ہیں۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں ݙسا، مردے مر ونڄائے، اپݨی اِٹ ایمان دی ایہا رکھائے کہ ݙکھ ݙیوݨ والا وی اوہو ہے تے سکھ ݙیوݨ والا وی اوہو ہے۔ ایں فرمایا میرا پیغمبر، إن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو۔ اگر ݙکھ ݙیوݨ تے آ ڄاوے، ݙکھ ݙیوݨ تے آوے، محمد رسول اللہ کوں وی ݙکھ جیڑھے ݙتے نے، ظالماں تہمتاں لائین گھر دے اتے۔ اماں عائشہ چنڳی مئی کوئی نہیں، بھونکݨ والے منافق بھونکدے رہ ڳئے، بکواساں کریندے رہ ڳئے، لغویات بکدے رہ ڳئے۔ اللہ دے رسول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کولوں پچھیا ہے، یارو ݙسو تاں سہی، میری عائشہ دے بارے تہاݙا کیا خیال ہے پیا؟ بعض صحابہ کرام آکھے، یا رسول اللہ، اساں تاں جݙݨ دے وی اسلام گھن کے آئے ہیں، اساں تاں تہاݙی سٹیج دے اتے وی، تہاݙی سیج دے اتے وی گندی مکھی وی ٻیٹھا ہویا کوئی نہیں سے ݙٹھی۔ اساں تاں تہاݙی رہوݨ والی جگہ دے اتے وی مکھی گندی ٻیٹھی ہوئی نہیں سے ݙٹھی۔ ساݙا ایمان ہے، جیڑھا اللہ گندی مکھی کوں نہیں ٻہوݨ ݙیندا، او گندی عورت تہاݙی سیج نہیں بݨݨ ݙیندا۔ سبحان اللہ۔ روندے وی رہ ڳئے۔ اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی، اللہ دے رسول میرے کول آ ڳئے تے آہدن، عائشہ، غلطی ہو ڳئی وی تاں غلطیاں انساناں کول ہوندیاں نا، میں تاں اڄ وی تیکوں معاف کرݨ واسطے تیار ہاں، میری طرف کولوں معافی، اللہ کولوں معافی توں چا منگ تے غلطی معاف ہو جاسی۔ اماں فرماندی ہے، اڳے وی میں رو رو کے کمزور ہو ڳئی ہاں، میں تاں کݙہیں سوچا وی نہیں جو نبی پاک صلی اللہ علیہ وسلم میکوں ایہو جہیاں ڳلاں کرݨ لڳ ویسن، لیکن میں جیویں وی ٻیٹھی ہامی چارپائی تے سم وی ڳئی ہاں تے ہور طرح منہ کر کے ڳئی کر چھوڑے وی کہ اللہ دا رسول وی اڄ ایہو جہیں کلمات پیا آہدے۔ اللہ دا رسول آپ وی روندا ودا ہے، ݙکھ آ ڳئے، لیکن جب تک اللہ قرآن دیاں آیتاں نازل کر کے صفائی نہیں ݙتی، او تک محمد رسول اللہ وی روندا رہے۔ ݙکھ آیا یا نہیں آیا؟ تے ݙکھ جے تک او آپ نہ ٹالے، ہور کوئی ٹال۔ ݙکھ ٹالݨ والا وی اوہو ہے، ݙکھ ݙیوݨ والا وی اوہو ہے، تے سکھ ݙیوݨ والا وی اوہو ہے۔ تے ݙکھ جیڑھے ٹالݨ تے آوے، تاں ساری دنیا دی اکھیاں دے سامݨے ٹال چھوڑے۔ آہدن نا، ݙکھ ٹالݨ تے آوے تاں سوا دے ذرے توں وی شفا چاہے۔ تو اگر ݙکھ نہ ٹالے، ساری دنیا دے ہسپتالاں دیاں دوائیاں چا کھاؤ تاں وت وی کوئی فائدہ۔ نہ دوائی گھنݨا کوئی فرض ہے، نہ کوئی واجب ہے، نہ کوئی سنت ہے۔ مستحب و مباح ہے پئی، گھنو تاں ٹھیک ہے، نہیں تاں امید کیندے نال ہے؟ اس ڳالھوں دوائی دے اتے اگر دوائی گھدی تاں امید دوائی تے نہ رکھ، شفا ݙیوݨ والا کون ہے؟ اس ڳالھوں تاں صاحب ابن کثیر آہدا ہے کہ ہک بندے کتا رکھا ہوئے ٻکریاں دے رہوݨ واسطے، تے ساری رات کتا پھردا رہ ڳئے تے راتیں بگاڑ پئے ڳئے تے کتا ہا پیا، سویرے لے پیا، ہا کتا نہ ہوندا تاں میریاں ٻکریاں بچدیاں۔ اے میرے کتے ہی ٻکریاں کوں بچا گھدی۔ ابن کثیر آہدے کہ ایہو بندہ ہی کافر ہے۔ کیونکہ ٻکریاں کوں بچایا کتا نہیں، بچاوݨ والا کون ہا؟ اے تاں ہک اسباب ہا۔ اس ڳالھوں جتنے وی ݙکھ آ ڄاون نا، جتنیاں وی مصیبتاں آ ڄاون نا، جتنیاں وی پریشانیاں آ ڄاون نا، انہاں پریشانیاں کوں جب تک اللہ آپ دور نہ کرے، ہور دور کرݨ والا۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، انہاں کوں ݙس اپݨا نظریہ وی۔ او لوگو، میں محمد رسول اللہ دا وی سݨ گھنو۔ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ آکھ میرا پاک پیغمبر، لوگو، إن صلاتي، بے شک میری نماز، بے شک میرا قیام، بے شک میرے رکوع، میرے سجدے، میرا تشہد کیندے واسطے؟ اس ڳالھوں اگر محمد رسول اللہ دے امتی ہو، جیویں پیشانیاں اوندیاں وی اللہ دے اڳے جھکدیاں ہن، تہاݙیاں وی جھکن تاں کیندے اڳے؟ اللہ۔ جیویں قیام، رکوع، سجود اس واسطے کریندا ہے، تساں وی قیام، رکوع، سجود کرائے تاں اسی واسطے۔ قل إن صلاتي ونسكي، میریاں قربانیاں وی ہن تاں للہ، میرے اٹھ وی ذبح کرݨے ہن تاں للہ، میرے ٻکرے چھکرے وی ذبح کرݨے ہن تاں للہ، میریاں ڳاواں وی ذبح کرݨا ہے تاں للہ، میرے سر مبارک کوں شہید کرا ݙیوݨا اللہ دے راہ تے، زخماں دا کھاوݨا وی للہ، میں اپݨے مکہ کوں چھوڑ کے مدینے ہجرت کر ونڄݨا، اے وی للہ، اللہ دی خاطر ہے پئی۔ جݙاں اللہ دا رسول مکے چوں ہجرت کر کے پیا ویندا، ظالم راوݨ نہر پئے ݙیندے۔ ظالماں جݙاں اللہ دے رسول کوں مجبور کیتا ہجرت کرݨ دے اتے، اس ویلے اللہ دا رسول پہاڑ دے اتے چڑھ کے آہدے، مکہ، میرا دل تاں نہیں آہدا جو میں تیکوں چھوڑ کے ونڄاں، لیکن کے کراں، ظالم میکوں رہوݨ نہیں ݙیندے۔ میری ہجرت کر ونڄݨا وی کیندے واسطے؟ اللہ۔ ہاں، تے کوئی اے نہ سمجھے بھئی اللہ دے رسول تاں مکے کوں آہدا پیا، مکہ سݨدا کھڑا۔ مکہ سݨدا شݨدا کوئی نہ پیا آندا۔ اے ہک خطاب پئے کریندے ہن کہ آ مکہ، دل میرا نہیں آہدا بچپن کوں چھوڑ کے، کیوں جو میری بچپن والی زندگی جو تھئی گزری ہے پئی۔ اس ڳالھوں کہ نا ظالماں وی آکھ ݙتا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں اللہ رب العزت چھوڑ ݙتا ہے، اللہ ناراض ہو ڳیا ہے۔ اللہ فرمایا، نہیں میرا پیغمبر، نہ میں ناراض ہویا تے نہ میں چھوڑیا ہے۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ والضحى والليل إذا سجى۔ میکوں ݙینہہ چڑھے دی قسم ہے میرا محمد رسول اللہ، رات دی چھاں بنڄݨ دی قسم ہے میرا محمد رسول اللہ، نہ اساں تیکوں چھوڑیا ہے تے نہ اساں تیرے کولوں ناراض ہیں۔ وللآخرة خير لك من الأولى، جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی۔ تیرا ہر ہر آوݨ والا لمحہ تے لحظہ پہلے لمحے تے لحظے توں بہتر ہے، ݙوجھے لمحے کولوں تریجھا لمحہ آوݨ والا بہتر ہے، تریجھے کولوں چوتھا بہتر ہے، چوتھے کولوں پنجواں بہتر ہے۔ میرا میں سوہݨا، اساں بچپن کولوں تیرے ہی وے۔ وللآخرة خير لك من الأولى، تیرا ہر آوݨ والا پہلو بہتر ہے۔ میرا پیغمبر، جو جو اڳے ودھساں ویندے، تیرا مقام وی ودھسی ویندے۔ نعرۂ تکبیر! اس ڳالھوں میں ونسکی، ونسکی، میریاں قربانیاں کیندے واسطے؟ کیندے واسطے؟ چاہے مالی قربانی ہے تاں او وی للہ، جانی قربانی ہے تاں او وی للہ۔ سب ایہو امت کوں ݙتے نے، دو مال وی ݙیوائے تاں اللہ واسطے، دو جان وی فدا کرائے تاں۔ قل ان صلاتی ونسکی ومحیای، میری زندگی دا ہر ہر لمحہ تے لحظہ وی للہ، اللہ واسطے۔ میری دنیا دا ہر ہر ساہ، جتنے وی میرے گزر چکے نے یا باقی رہندے نے، للہ۔ ومماتی، تے میرا وفات پا جاوݨا وی، وفات پا ونڄݨا وی کہ للہ، اللہ واسطے۔ دنیا توں ٹر ونڄݨا وی میرا اللہ واسطے، کیونکہ محمد رسول اللہ دا وفات پا ونڄݨا اے وی اللہ دی توحید دی دلیل ہے کہ ادوں ہمیشہ رہوݨا ہے، میرے اللہ دا خاصہ اے پیا، ہمیشہ اوہا ذات رہ سڳدی ہے، باقی کل من علیہا فان، ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر دنیا ختم ہو ویسی، ہر چیز ختم ہو ویسی، ہر چیز فنا ہو ویسی، صرف رہسی تاں اللہ دی ذات۔ باقی کون رہسی؟ اس ڳالھوں امتیو، میرے محمد رسول اللہ دا نظریہ تاں ایہو آ کہ میری زندگی دا ہر ہر ساہ کیندے واسطے؟ اللہ۔ تساں محمد رسول اللہ دے امتی ہو تاں تہاݙا ساہ وی۔ ہاں، خیال رکھائے میرے رسول دی مخالفت نہ کر۔ خیال رکھائے میرے رسول دے باغی نہ بݨ جاوائے، مردے مر ونڄائے میرے رسول دی مخالفت نہ کرائے۔ کہ ادوں جیڑھا بندہ میرے رسول دی مخالفت کریسی، میں انج نہ ݙیکھساں جو اے حاجی صاحب ہے، میں انج نہ ویکھساں جو اے خان صاحب ہے، میں انج نہ ویکھساں جو اے شاہ صاحب ہے، میں انج نہ ویکھساں جو اے فلاں جماعت دا ہے، میں انج نہ ویکھساں جو اے تریاں والا ہے، میں انج نہ ویکھساں جو اے فلاݨی اچی لڑی نال تعلق رکھݨ والے۔ جیڑھا وی میرے محمد رسول اللہ دی بے ادبی کریسی، میں وی اوندی عزت پاروں پار کریساں۔ جیڑھا وی من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ علماء ڄاݨدے من یشاقق الرسول، من عام ہے، معنی تن چاہے او مخالفت کرݨ والا کوئی شاہ صاحب ہووے، مخالفت کرݨ والا کوئی مرد ہووے، مخالفت کرݨ والا کوئی حضرت ہووے، کوئی عورت ہووے، کوئی ٻڈھا ہووے، کوئی جوان ہووے، جیڑھا وی میرے رسول دی مخالفت کریسی، من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی، ہدایت سمجھاوݨ دے باوجود، مسئلہ سمجھݨ دے باوجود، ہر چیز ظاہر ہووݨ دے باوجود، جیڑھا وی میری مخالفت کریسی رسول دی، اللہ ساکوں کیویں پتہ لڳسی جو تیرے رسول دی مخالفت ہے؟ فرمایا، صحابہ کرام دے طریقے کوں چا وکھائے، جیڑھا صحابہ دا دشمن ہے، او میرے محمد دا وی۔ جیڑھا صحابہ دے طریقے دا خیر خواہ نہیں، او ساݙے رسول دے طریقے دا وی۔ من یتبع غیر سبیل المؤمنین، جیڑھا مومناں دی جماعت کوں چھوڑ کے کوئی ہور رستہ تلاش کرے، مومناں دے رستے کوں چھوڑ کے کوئی ہور رستہ نکالے، من یتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی، جیڑھی طرف منہ کیتی ویندا ہوندے، اساں وی اوندا منہ نہیں پھیر ݙیندے ہوندے۔ ساݙی زبان اچ آہدن چھڑواگا۔ نولہ ما تولی، اوکوں کے کرنے، اساں وی چھڑواگا۔ چھڑواگا تاں سمجھدے ہو نا؟ ہیں؟ ڄٹ چنڳے سمجھدے۔ سارے ݙینہہ ہل واہ واہ نہ ݙاند دے اتے تے پچھوں دیاں سہیلیاں اتے چا سݙیندے تے جا چھڑواگا دبڑے کھا۔ جتھے تیرا دل آکھے، مرضی تے من پسند کھا۔ اللہ فرماندا ہے، جیڑھا ساݙے رسول دے طریقے کوں چھوڑ ݙیوے، ساݙے رسول دے صحابہ دے طریقے کوں چھوڑ ݙیوے، اساں اوکوں چھڑواگا چھوڑ ݙینے، تیری مرضی بھاویں ہݨ قل خوانی شادیاں کھا، تیری مرضی بھاویں ہݨ تیجے کھا، تیری مرضی بھاویں ہݨ چلیسوے کر، تیری مرضی بھاویں ہݨ یارہویاں کر، تیری مرضی بھاویں ہݨ مشرکاں نال رشتے کر، تیری مرضی بھاویں مشرکاں دے ہتھاں دیاں پٹھیاں دٻی رکھ، تیری مرضی بھاویں انہاں دے جنازے پڑھے رکھ، نولہ ما تولیٰ، ساݙا کوئی تیرے نال لین دین نہیں، جا اپݨا کم کر۔ ڳل سمجھ آندی پئی ہے نا؟ اس ڳالھوں الدنیا سجن المؤمن و جنۃ الکافر۔ دنیا مومن واسطے قید خانہ ہے تے کافر واسطے کے ہے؟ جنت ہے۔ اپݨی مرضی، کافر مرضی نال زندگی گزریندے، مومن اپݨی مرضی نال زندگی نہیں گزریندا۔ مومن گزریندا ہے تاں قرآن و سنت دے دائرے چ رہ کے زندگی گزریندے، اپݨی مرضی نہیں کریندا۔ ڳل تاں سمجھ آ ڳئی؟ تساں تاں تیجے نہ کھاندے ہوسو کہ کھاندے ہو؟ قل خوانی تہاݙے ہوندی ہے؟ تساں تاں پکے مباحث ہے، میرا یقین تاں نہیں، دل مندا جو تساں حرام کھاندے ہو۔ تساں تاں مسلمان بھی نہ ہو، کیونکہ طریقہ ساݙے رسول دا نہیں، یہ طریقہ کسی صحابی دا نہیں۔ لوگ تاں سمجھیندے ثواب ہے، ثواب نہیں، الٹا وبال جان ہے۔ کیونکہ جیڑھا طریقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نہیں، صحابہ دا نہیں، او ساݙا کدی خیر خواہ رستہ ہو سکدا نہیں۔ او ڳل تاں سمجھ آ ڳئی کہ اس ڳالھوں فرمایا، میرا پیغمبر، ݙس انہاں کوں، او دنیا والیو، قل یا ایھا الناس۔ سبحان اللہ۔ یہ اللہ فرمایا، قل۔ او سوہݨا، کروڑاں رحمت ہوون علامہ مسید خان ہے۔ سبحان اللہ۔ جل جل۔ او سوہݨا، کھل کے رو شالا جیندا رہویں۔ جل آکھ، ݙس انہاں کوں، کے ݙساں؟ ݙس میرا سوہݨا، اپݨا عقیدہ بیان کر۔ اپݨا کے بیان کر؟ حالانکہ 30 سپارے ملے نے، یا کوئی عقیدے چ شک ہے؟ نہیں۔ وت وی فرمایا، ذرا ݙس انہاں کوں جو میں محمد رسول اللہ دا عقیدہ کے، میں محمد رسول اللہ دا نظریہ کے۔ اس ڳالھوں قل، میرا سوہݨا، جل جل اعلان کر، تے چڑھ کے اعلان کر، یا ایھا الناس۔ لوگو، سݨ گھنو، ان کنتم فی شک من دینی، اگر تہاکوں میں محمد رسول اللہ دے دین اچ شک ہووے، تہاکوں میں محمد رسول اللہ دے عقیدے اچ شک ہووے، تاں سݨ گھنو، اڄ میں واضح پیا آہداں، فلا اعبد الذین تعبدون من دون اللہ۔ میں انہاں دی عبادت نہ کریندا، نہ ہݨ کریندا تے نہ آئندہ کریساں۔ نہ ہݨ کریندا تے نہ آئندہ کریساں۔ نہ ہݨ عبادت کرینداں تے نہ آئندہ۔ جنہاں دی تساں اللہ توں سوا عبادت کریندے ہو، جنہاں کوں تساں مشکل کشا سمجھیندے ہو، جنہاں کوں تساں حاجت روا سمجھیندے ہو، جنہاں کوں تساں غائب دان سمجھیندے ہو، جنہاں کوں تساں پتر تے دھیریاں ݙیوݨ والے سمجھیندے ہو، جنہاں کوں تساں کھریاں تے کھوٹیاں کرݨ والے سمجھیندے ہو، جنہاں کوں تساں پتر تے دھیریاں ݙیوݨ والے سمجھیندے ہو، جنہاں کوں تساں نفع نقصان دا مالک سمجھیندے ہو، سݨ گھنو، میݙا انہاں نال کوئی واسطہ کوئی نہیں۔ جنہاں کوں تساں سݙیندے ہو، او میں وی تہاکوں ݙساں، انہاں کوں سݙݨا ایویں ہے جیویں پاݨی کوں سݙ مارݨا ہے۔ لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ لہ دعوۃ الحق، سݙ صرف اسی کوں ماریا کر، چھݙ پھوک کے اسی کوں سݙا پیا مریندا ہے پیا، ایویں خالص سݙیا کر، صاف ستھرا سݙیا کر، جیویں بابا یوسف علیہ السلام کھوہ وچ اللہ کوں سݙا پیا مریندا ہے پیا۔ لہ دعوۃ الحق، خالص پکار دے لائق اوہو نے، اسی کوں سݙا مارا کرو، کہیں دے ہاڑے نہ ݙتے کرو، کہیں دے وسیلے نہ ݙتے کرو، کہیں دے محبے نہ ݙتے کرو، کہیں دیاں دھوئیاں نہ ݙتیاں کرو۔ انج نہ آکھیا کر اللہ، واسطہ ای بابے ہجویری دا، واسطہ ای بابے شہباز قلندر دا، واسطہ ای بابے حسین دا، واسطہ ای بابے علی دا، واسطہ ای بابے حسن دا، واسطہ ای امام بری دا، واسطہ ای سپاں آلی سرکار دا، واسطہ ای بابے شاہ دا، واسطہ ای بابا پھلی دا، واسطہ ای بابے کام آلی سرکار دا، واسطہ ای بابے دولے دا۔ ناں ناں، جݙاں سݙ مرائے خالص کر کے سݙ۔ نعرۂ تکبیر! دعوۃ الحق، تے والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء۔ اللہ توں سوا جنہاں کوں سݙیندے ہو، اللہ توں سوا جنہاں دیاں قبراں تے ونڄ کے سݙ مریندے ہو، اللہ توں سوا جنہاں دے مزاراں تے ونڄ کے متھے ٹکیندے ہو، اللہ توں سوا ونڄ کے جنہاں دے مزاراں دے اتے ونڄ کے لیٹڑیاں مریندے ہو، اللہ توں سوا جنہاں دیاں قبراں تے ونڄ کے جمعرات کوں لالٹین جلیندے ہو، ونڄ کے اچھاڑ پیندے ہو، بارش نہ ہووے تاں قبراں کوں نہیندے ہو، اللہ توں سوا جنہاں کوں سݙا مریندے ہو، میرا اللہ پیا آہدے، لا یستجیبون لہم بشیء، لا یستجیبون لہم بشیء۔ او تاں رتی دی وی تہاݙا جواب نہیں ݙے سڳدے، او تاں رتی وی تہاݙے مسئلے کوں حل نہیں کر سڳدے۔ اوئے کملیو، اللہ کوں چھوڑ کے نبیاں کوں سݙݨا، اللہ کوں چھوڑ کے ولیاں کوں سݙݨا، انہاں کوں تاں سݙ مارݨ آلی ایویں ڳالھ ہے جیویں دریائے سندھ دی کندھی تے پیاسا بندہ کھڑ کے تے پاݨی کوں آکھے، آ پاݨی، آ پاݨی۔ ہائے، ہتھ اچ گلاس وی ہووے تے ایوب صاحب گلاس پیوے نہیں، اتھائیں چا رکھے تے آکھے، آ پاݨی گلاس آلے، آ میرے منہ اچ آ، آ، آ۔ سݙیندا رہ جاوے، الا کباسط کفیہ الی الماء۔ ہتھیلیاں وچھا کے آکھے، آ پاݨی، میں تاں شاہاں دی نسل دا، آ پاݨی، میں تاں بلوچاں چوں آں، آ پاݨی، آ پاݨی، میں تاں بادشاہ بزرگاں دے پہنچے ہوئیاں سرکاراں چوں آں، آ پاݨی، میں تاں انہاں وݙکیاں دا پتر آں جیڑھے دروازے وی ٹور ݙیندے ہوندے ہن، میں تاں انہاں وݙکیاں دا پتر آں جیڑھے دیواراں کوں وی ٹرا چھوڑیندے ہوندے ہن، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، نہیں تاں میری جان نہیں رہݨی۔ ساری زندگی پیاسا کھڑا رہ جاوے، دریائے سندھ دے اتے کھڑا رہ جاوے، ہتھ وی ہنس، گلاس وی کول ہے، سبوکا وی ہے، رسی وی ہے، لیکن ہٹھی اتنا ہے، ہٹھ دھرمی کولوں سݙا مریندا کھڑا ہے، ہٹھ اتنا ہے ݙسو پاݨی سݙیندا رہ جاوے، آ پاݨی، آ پاݨی، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ہو ببالغہ۔ سݙیندا سݙیندا مر تاں ویسی، لیکن کدی پاݨی اوندے منہ چ آسی؟ پاݨی کیوں نہ آسی؟ او پاݨی کیوں نہ آسی؟ پاݨی سݨدا نہیں، پاݨی سݨدا نہیں۔ پتے نہیں وی مویا وی سݨدا نہیں۔ کملیا، سݙ سݙ کے گنگا ہو جاسے، مر جاسے، لیکن او تیری سݨدا۔ نعرۂ تکبیر۔ ہاں، تے جیویں پاݨی دریا دا تر و تازہ ہے، پاݨی دریا دا تر و تازہ ہے۔ تر و تازہ ہے۔ مسلماناں دا ایمان ہے۔ ایویں پیغمبراں دے وجود وی اپݨیاں قبراں چ تر و تازہ ہے۔ جیویں پاݨی تر و تازہ ہے، ایویں محمد رسول اللہ دا وجود مبارک وی روضہ انوار اچ تر و تازہ ہے۔ تر و، جیویں پاݨی نہیں سݨدا، ایویں محمد رسول اللہ دا وجود وی نہیں سݨدا۔ جیویں پیاسا بندہ پاݨی کوں سݙ سݙ کے پیاسا مر تاں ویسی، حرام دی موت مرسی، ایویں محمد محمد رسول اللہ دے روضے دی ڄالی کوں نپݨ آلیا، سݙ سݙ کے مر تاں ویسیں، توں وی ایویں حرام دی موت مرسیں۔ نعرۂ تکبیر! مصر ملتانی علامہ احمد سعید خان! وما دعاء الکافرین الا فی ضلال۔ کافر ہو کے مرسیں، سوائے تیری آواز گمراہی ہے، ہور تاں کجھ نہیں۔ آ کملیا، کیوں نہیں سݨدا؟ کیوں نہیں سݨدا؟ کیوں جو خدا دے قرآن دا جو قانون ہے، اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضی علیها الموت۔ اساں جیندے اتے موت دے فیصلے چا کرو، جیندے اتے موت دے، محمد رسول اللہ دی دھی زینب دا پتر وی موت دی کشمکش اچ آ جاوے تے محمد رسول اللہ کوں دھی وی سݙیندی رہ جاوے، ونڄ کے آکھو میرے ابے کوں، اللہ واسطے میرے گھر تاں لڳا، میرے گھر تاں لڳا۔ اللہ دے رسول فرمایا، قاصد ہو، ونڄ کے میری دھی کوں ݙسا ݙیو، او میری ٻچڑی، جݙاں اللہ ݙیوݨ لڳا تاں میرے کولوں پچھا، ول اڄ اللہ گھندا ہی پئے تاں میرے کولوں پچھݨا۔ وت وی آکھݨ لڳی، ونڄ کے میرے ابے کوں آکھو تاں سہی، ہک دفعہ ٹر کے آ تاں لڳے ونڄے، ویکھو تاں سہی، او ابا جیڑھا ساریاں بادشاہاں دا وی بادشاہ ہے، ساریاں دا سرداراں دا وی سردار ہے پیا۔ لیکن اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم آئے وی ہن، اپݨے ݙوہترے کوں ہتھاں تے چائی کھڑے ہن۔ جݙاں لہے نے تاں زندہ پیا، جݙاں رسول اللہ دے ہتھاں تے آندا ڳئے تاں روح پرواز ہو ڳئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ او میری دھی، حوصلہ کر، مال وی اسے دا تے ڳیا وی اسے دا اے پیا۔ ویکھ تاں سہی، اپݨے ݙوہترے کوں وی ہتھاں تے چائی کھڑا ہے، لیکن روح وت وی روک سڳا کوئی نہیں۔ مسئلہ سمجھا ݙتا، کملے، او جیندے اتے موت دے فیصلے چا کرو، اتے محمد رسول اللہ دے ہتھاں توں وی اساں جݙاں ٹائم آ ونڄے چھک گھندے ہیں تاں روکݨ والا کوئی نہیں۔ بے شک۔ ہائے۔ بے شک۔ تے ساݙے تاں پیر باشو پھوکے مارن تاں 10 روحاں واپس ہٹ آندی۔ کیݙا الو بݨایا ہویا عوام کوں۔ ہے؟ تے کیا بادشاہ، تیرا پیو شودا رات آیا تے او دیوار دے اتے ٻہہ کے کرکدا ٻیٹھا تے میری جمعرات نہیں نے ݙتی۔ معلوم ہویا بندہ تاں نہیں کرکدا، ہک ککڑ ہا، ݙو کرکارے مریندا ٻیٹھا۔ اڄ ٹو ڳالھ یاد رکھو، جیندے تے موت آ جاوے، اللہ دا قرآن آہدے یمسک۔ میں کیا کرنا اوکوں؟ روک گھندا انہاں واپس۔ نبی پاک صلی اللہ، صلی اللہ، صلی اللہ علیہ وسلم، جݙاں پتر ابراہیم وفات پیا پیندا، 16، 17 مہینہ دا، اللہ دے رسول خود روندا کھڑا ہو۔ اللہ دے رسول دے آنسو مبارک موتی جیویں لڑی چوں ڈھاندے نی، ایویں کردے کھڑے ہن۔ تے نال آہدے کھڑے نی، ابراہیم وݙا غم پہنچے، وݙا ݙکھ ݙتے۔ روندے وی کھڑے ہن، لیکن اکھیں دے سامݨے پتر دی روح پرواز ہو ڳئی۔ ہائے، پتر کوں وی بچا سڳے۔ صحابہ پچھیا، یا رسول اللہ، ساکوں تاں آہدے ہو جو مویاں تے رووݨا، اتھے تاں آپ روندے کھڑے ہو۔ آکھݨ لڳے، یارو، ڳالھ اے فطرتی طور تے ہے، انسان دی فطرت اچ محبت اتنی ہوندی ہے، اے آنسو نکل ونڄن تاں اللہ دے ہاں کوئی گرفت کوئی نہیں۔ میں جیڑھا منع کیتے، جیڑھے لوگ نوحے کریندے نا اپݨے مرݨے دے اتے، مویاں دے اتے، کہ ساݙا ایہو جیہاں پہلوان ہا تے اے ایہو جیہاں جوان ہا تے اے فلاں ہا تے فلاں ہا، اپݨے گریبان پھاڑ سٹیندے ہن، اپݨے وال کھچیندے ہن، اپݨے چہرہ تے تھپڑ مریندے ہن۔ میں انہاں کوں منع کیتے، اگر اتھے رواوݨا ہے تاں کوئی حرج ہی نہیں۔ ہیں؟ تے اللہ دے رسول روندے کھڑے ہن، لیکن پتر دی روح واپس۔ جݙاں اللہ دے رسول دی خود اپݨی موت دا وقت آیا، اللہ دے رسول کجھ ݙیہاڑے پہلے منبر تے ٻہہ کے خطبہ ݙتا، اے لوگو، ہک بندہ ہے، خیرہ اللہ، اللہ رب العزت اوکوں اختیار ݙتا ہے، اتھائیں دنیا تے راہوݨا چاہنا ہے یا ساݙے کولوں آوݨا چاہنا ہے؟ لیکن او بندے آکھے، میں اتھے نہیں رہندا، میں اتے آوݨا چاہنداں۔ ایہا ڳل جݙاں اللہ دے رسول فرماندے ٻیٹھے نا، بخاری شریف ہے، جلد ثانی ہے، تساں یاد کر گھنݨے، کیونکہ اڳلے تہاکوں ورغلیسن۔ تساں آکھݨے، لے او بخاری شریف جلد ثانی اٹھاؤ۔ اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم رو تھئی ایہا ڳل جݙاں فرمائی نے، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پچھے ٻیٹھے ہن تے اتھاؤں روندے وی ٻیٹھے ہن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تے نال جملہ وی آہدے ٻیٹھے ہن، فدیناک بآبائنا و امہاتنا۔ اے کلمہ وی آہدے ٻیٹھن، روندے وی ٻیٹھن، پچھوں آواز وی آندی پئی ہے۔ صحابہ جیڑھے اڳوں ٻیٹھے ہن، آکھݨ لڳے، انظروا الی ھذا الشیخ۔ یار، اے ٻڈھڑے دو ویکھو، اتنا اچا اچا روندا ٻیٹھے، یار، ویکھو تاں سہی۔ حضرت ابوبکر صدیق نال آہدے ٻیٹھن، فدیناک بآبائنا، ساݙے باپ وی تہاݙے توں قربان، ساݙیاں ماواں وی تہاݙے توں قربان ونڄن، اساں گھول گھتوں اپݨے پیو ماں کوں۔ ایہے کلمے وی آہدے ٻیٹھن۔ تے صحابہ آہدے، ݙیکھو تاں سہی، بزرگ روندا ٻیٹھا ہے۔ اللہ دے رسول، یخبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول تاں کہیں بندے دے بارے خبر ݙتی ہے۔ اللہ رب العزت کہیں بندے کوں آکھیا ہے، توں ساݙے کول آسیں یا دنیا تے رہسیں؟ دنیا تے رہویں تے اتھے میوے وی ݙیسوں، دنیا دیاں نعمتاں وی ݙیسوں، دنیا دے انعام وی ݙیسوں، دنیا دے سارے پھل فروٹ وی ݙیسوں، دنیا دے مزے وی ݙیسوں۔ توں اگر ساݙے کول آویں تاں جی بسم اللہ، لیکن ویکھو تاں سہی بزرگ کیویں روندا ٻیٹھا ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ڄاݨدا تاں ہا، ساری زندگی تاں نال گزار چکا کہ اللہ دے رسول اپݨے بارے فرمیندے ٻیٹھے کہ اللہ میکوں اختیار ݙتے، اتھائیں دنیا تے رہسیں یا ساݙے کول۔ جݙاں اللہ دے رسول دی وفات دا وقت آیا، اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی ہے، اس وقت اللہ دے رسول دا سر مبارک میرے سینے نال آ پیا۔ اس وقت شدت بیماری دی ودھی ہوئی ہئی پئی۔ اللہ دے رسول ٻول نہیں پئے سڳدے۔ اس وقت میرے عبدالرحمن سامݨے آیا ہے، مسواک انہاں دے منہ دے وچ ہئی۔ میں ویکھیا جو اللہ دا رسول بار بار پیا ویندا۔ میں سمجھ ڳئی ہاں جو اللہ دے رسول مسواک دی چاہت پیا کریندا ہے۔ جݙاں اے میں آکھیا، یا رسول اللہ، اگر تساں آکھو تاں میں مسواک گھنا ݙیواں۔ اللہ دے رسول ٻول نہیں پئے سڳدے، اپݨے سر مبارک ایویں ہلا کے آہدن، ہاں عائشہ، گھنا کے ݙے۔ میں عبدالرحمن کولوں مسواک لے کے ݙتا۔ اللہ دے رسول کوں پکڑوایومی، اللہ دے رسول اپݨے منہ چ مارݨ لڳے، لیکن مسواک سخت آ، رسول اللہ کول مریندا نہیں پیا۔ میں سمجھ ڳئی ہاں جو مسواک سخت ہے پیا۔ اس وقت میں کہ یا رسول اللہ، اگر تساں میکوں اجازت ݙیو تاں میں نرم کر کے ݙیواں مسواک تہاکوں۔ اللہ دے رسول ٻول نہیں پئے سڳدے۔ اللہ دے رسول سر مبارک ہلا کے آہدن، ہاں عائشہ۔ اے اماں عائشہ اس وقت سݨیندی ہے، کہندے اللہ اڳے وی بڑیاں میرے تے نعمتاں کیتیاں تے اے وی بڑیاں نعمتاں کیتیاں۔ جݙاں نبی پاک دے اتے وفات آوݨ لڳی، اوندی وار میری جھل اچ ہے۔ جݙاں وفات آوݨ لڳی، او ݙیہاڑا بارش دا میرا ہا۔ تے جݙاں اللہ دے رسول کوں وفات آئی، اوندی وار نبی پاک دی زندگی دا آخری ݙیہاڑا ہا۔ اللہ پاک جݙاں ساݙے لعاب آپس اچ جمع کر چھوڑے۔ تے اللہ دے رسول مار کے، تے اللہ دے رسول دے سامݨے پاݨی دا ہک پیالہ پیا، ہتھ ایویں ٻوڑ کے اپݨے منہ تے پئے پھریندے ہن۔ تے اللہ دے رسول فرماندے پئے، ان للموت سکرات، موت دیاں بڑیاں سختیاں ہن۔ اے کلمے وی نال نال آہدے پئے۔ تے اماں فرماندی ہے، میں سݨا وی ہے، اللہ دے رسول پئے آہدے، اللہم فی الرفیق الاعلیٰ۔ اللہ، میں اتے آوݨا چاہنا، اتھے رہوݨا۔ میں سمجھ ڳئی ہاں جو رسول اللہ ساݙے پڑوس رہوݨا پسند نہیں کریندے، ہݨ اتے ونڄݨا چاہندن۔ ایویں اللہ دے رسول اپݨا ہتھ مبارک اتے کیتا ہے، ایویں اتے ویندے پئے ہن، حتیٰ قبض، اللہ دے رسول دی روح مبارک قبض کر ݙتی ڳئی۔ او ہتھ ہٹدا ہٹدا تے واپس ولا وجود مبارک تے آ ڳئے۔ او جتنا وی انسان وݙے چوں وݙا کیوں نہ ہووے، وت وی کمزوری توں دور ہو سڳدا کوئی نہیں۔ تے اللہ رب العزت دے رسول دے اتے، نبی کریم صلی اللہ علیہ وسلم تے جݙاں وفات آ ڳئی، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوں ݙسیا ہے کہ اللہ دے رسول وفات پا ڳئے۔ اللہ دے رسول واپس آ، حضرت اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے جݙاں ݙسا ڳیا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوں، پچھے ہٹ ہے حضرت ابوبکر صدیق واپس آ کے مسجد نبوی چوں جیڑھے گزرݨ لڳے، حضرت عمر تلوار چائی ہوئی ہئی کہ خبردار جس آکھیا رسول اللہ وفات پا ڳیا ہے پیا، میں عمر اوندا سر قلم کر چھوڑیساں، زندہ چھوڑݨا کوئی نہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوئی ڳل وی نہ کیتی، چپ کر کے مسجد نبوی چوں گزر کے گھر پہنچ ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک دھاری دار چادر دے اندر ڈھکا ہویا، ونڄ کے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پیشانی توں ہٹا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں بوسہ ݙتا اتھے ہی پیشانی تے، وت چادر اتے چا پاتی تے آکھݨ لڳے، طبت حیا و میتا، تہاݙی زندگی وی پاک ہے، تہاݙی موت وی۔ ہݨ اڄ توں بعد اللہ تہاݙے تے ݙو موتاں جمع نہ کریسی۔ جیڑھی موت ہئی او آ ڳئی ہے۔ روندے وی کھڑے نا تے واپس ہٹ آئن مسجد نبوی چ۔ منبر تے ٻہہ کے حضرت عمر رضی اللہ عنہ کوں فرماندے، عمر اجلس، عمر بیٹھ جا، عمر۔ لیکن حضرت عمر رضی اللہ عنہ اپݨے جوش وچ کھڑے ہن۔ صحابہ کرام کجھ، ݙوجھی روایت ارادہ کیتے جو عمر کوں نپ کے ٻلہایا ونڄے۔ لیکن اس وقت حضرت ابوبکر فرمایا، چھوڑ ݙے عمر کوں، کجھ نہ آکھ۔ اتھائیں ٻہہ کے حضرت ابوبکر صدیق خطبہ ݙتا۔ فرمایا، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات۔ من کان منکم یعبد اللہ فان اللہ حی لا یموت۔ انک میت وانہم میتون۔ ما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات الی آخرہ۔ جݙاں ایہے کلمات حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ منبر تے ٻہہ کے، مسجد نبوی دے منبر تے ٻہہ کے، او منبر جس دے اتے اللہ دا رسول خطبہ ݙیندا ہوندا، او منبر جیڑھا نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے بݨایا ڳیا، او منبر جیندے اتے اللہ دے رسول خطبہ ݙیوݨ لڳے تے پہلے خشک تنے دے اتے ٻہہ کے خطبہ ݙیندے ہوندے ہن۔ جݙاں منبر تے خطبہ ݙیوݨ لڳے تاں پچھوں تنے کولوں رووݨ دی آواز آئی ہے، جیویں معصوم ٻچہ دودھ پیوݨ والا روندا پیا ہوندے۔ اللہ دے رسول خطبے کولوں بس کیتی ہے تاں او منبر جیڑھا انہاں دا خشک تنا ہا، جیکوں منبر بݨیندے ہن، او وی رووݨ کولوں چپ کر ڳیا۔ نبی پاک وت خطبہ شروع کرے، وت او رووݨا شروع کر ݙے۔ وت نبی پاک صلی اللہ علیہ وسلم چپ کر ونڄے، او رووݨا شروع، وت چپ کر ونڄے۔ آخر نبی پاک تریجھا دفعہ جیڑھے خطبہ شروع کیتے، او رووݨ دی آواز ہئی، وت چپ کر ڳئے۔ نبی پاک لہہ کے منبر توں ونڄ کے تے او منڈھ کوں ایویں کیتا۔ سینے نال لایا نے، وت خطبہ ݙے تے اس توں بعد کݙے ہی نہ روندا۔ اور رواوݨ تے آ جاوے تاں منڈھ خشک کول وی کے کرے روا ݙیوے۔ ٻلواوݨ تے آ جاوے تاں کنکریاں کول وی ٻلوا چھوڑے۔ اور ٻلواوݨ تے آوے تاں جانوراں کول وی کے کرے ٻلوا چھوڑے۔ او بے نیاز ہوئے۔ بے نیاز، بے نیاز ہوئے۔ تے کیا آہدے بادشاہ؟ آکھے بادشاہ، زبان دوئی جسم دی ہوئی تے روح دی زبان ہوئی نہیں۔ آخر حساب کتاب جو ہووݨا ہے، پچھ گچھ ہونی، تے اس وقت سوال جواب ہو نہیں سکدا جب تک روح واپس ہے، روح واپس آ۔ اے ٻلواوݨا معلوم ہوندے کوئی انہاں دی ذمہ واری۔ اے ٻلواوݨ والا کون؟ اللہ۔ کنے دے ہے نا زبان جیندے نال ٻلیندا کھڑا ہوئے۔ ہے نا، کنکریاں دی زبان ہے، ݙینہہ قیامت دے ہتھ ٻلیندے۔ اڄ تاں زبان کوئی نہیں نا۔ لسان اڳ اچ دب ݙے۔ تیرا دل کرے ٹوکے آلی مشین اچ کٹ چھوڑ ݙے۔ کٹیج ونڄن ٻلیندے، لیکن ݙینہہ قیامت دے نختم علی افواہہم۔ جݙاں اللہ منہ دے اتے ٹھپے مار ݙیسن، وت تیرے ہتھ ٻلیسن، آپ ݙسدے کھڑے ہوسن جو اساں کیݙی چوری کیتی، کے شے چوری کیتی ہے۔ پیر کھڑے ٻلیندے ہوسن جو کتھاں چل کے ڳئے ہاسے۔ تیریاں اکھیاں کھڑیاں ٻلیندے ہوسن جو کتنے غیر محرم عورتاں دے اتے نظراں سٹیندے رہ ڳئے ہیں۔ کتنے اساں ڈکیتیاں کریندے رہ ڳئے ہیں۔ تیرے کن ٻلیندے کھڑے ہوسن کہ کیڑھے کتنے کنجر پݨ اساں سݨے ہن تے بدمعاشیاں سݨدے رہ ڳئے ہیں۔ اوئے اللہ ٻلواوݨ تے آوے تاں کسی دی زبان دا محتاج۔ ڳل سمجھ آئی ہے نا؟ جݙاں خطبہ ݙتا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، اتھائیں حضرت عمر رضی اللہ عنہ دے ہتھوں تلوار چھٹ ڳئی تے گوݙیاں دے بھر تلے زمین تے ونڄ لڳے۔ آکھݨ لڳے، ابو بکر، اللہ راضی ہووے، معلوم انج ہوندا جو آیتاں سݨدے وی اساں۔ ہاں، حضرت ابو بکر کیا آکھا؟ حضرت ابو بکر اے فرمایا، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ او یارو، جیڑھا بندہ تہاݙے چوں محمد رسول اللہ دی عبادت کریندے، پکی ڳالھ ہے محمد رسول اللہ وفات پا ڳئے۔ مات۔ لوک کیا آہدے؟ اے موت دا لفظ بے ادبی ہے۔ سب بکواس تے جھوٹ ہے۔ موت دا لفظ ٻولݨا ادب ہے، بے ادبی نہیں۔ اگر بے ادبی ہوندی تاں خدا کݙے ہی نہ ٻولیندا، نہ آہدا انک میت و انہم۔ حالانکہ یوسف علیہ السلام دے بارے قرآن وچ اللہ آکھے ہلک، یوسف ہلاک ہو ڳیا۔ اتھے ہلک بمعنی مات، یوسف وفات پا ڳیا۔ حالانکہ ساݙی زبان وچ ہلاکت دا بہت سخت مفہوم ہے۔ اس ڳالھوں موت کوئی بے ادبی نہیں۔ اللہ وی آکھے مات ہے، محمد رسول اللہ خود وی آکھے کہ ابراہیم توں وفات پاتے تے ساکوں کتنے ݙکھ آئے۔ اے پچھوں ابو بکر وی آکھے، عمر وی آکھے، عثمان وی آکھے، سارے صحابہ وی آکھے تے رسول اللہ وفات پا ڳئے۔ او تصدیق کھڑے کریندے ہن۔ اے موت دا لفظ ٻولݨا پیغمبر دی کوئی بے ادبی نہیں، اے ادب ہے۔ اڳاں جیڑھے لفظ بے ادبی آلے ہن، صرف شک وی ہے نا، اللہ انہاں کوں وی کنٹم کر چھوڑے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جݙاں تبلیغ کرن ہا نا، وعظ کرن ہا، تے کوئی لفظ سمجھ نہ آوے ہا تاں صحابہ ٻولیندے ہوندے، راعنا، یا رسول اللہ ساݙی رعایت رکھو۔ ایندا مطلب اے ہوندا، یا رسول اللہ دوبارہ کلمات دہراؤ، ساکوں ڳل سمجھ چنڳی طرح آئی، تاکہ ڳل سمجھ آ جاوے۔ تے وچ کجھ دماغ خراب والے وی ہوندے ہن، جنہاں دے عقیدے بد ہوندے ہن، او کیا آہدے ہوندے ہن؟ ہاں، راعنا، ڳل چینج کر ݙیندے ہن، معنی ایندا بدل ویندا ہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بے ادبی کرݨا مقصود ہوندا۔ اللہ منع کر ݙتے، او میرے سچے صحابہ، ڳل سݨو، اڄ توں بعد میرے رسول کوں راعنا تساں نہیں آکھݨا۔ راعنا نہیں آکھݨا تساں۔ اڳ پہلے تاں توجہ نال ٻیٹھے کرو، تو اگر ڳل سمجھ نہ آوے تو انظرنا۔ کیا آکھا ہے؟ اے کیا آہدا ودے، ساݙی تاں نیت آ کہ چنڳی ہوندی۔ انہوں 12 ربیع الاول کوں دیگ چڑھی کھڑی ہوندی، اے وی دیگ چاڑھی کھڑا۔ تے کیا آکھے ساݙی نیت چنڳی ہوندی۔ انہوں 10 محرم کوں، 10 محرم کوں دیگاں چڑھدیاں پئے ہوندے، اے وی نال قبرستان ڳیا ودا ہوندے، قبراں ودن، ساݙی نیت چنڳی ہے، تیری نیت صحابہ توں ودھ کے۔ اے من تشبہ بقوم فہو منہم۔ جیڑھا بندہ جیڑھی مشابہت اختیار کریسی، انہاں چوں ہوسی۔ ڳل اے اسلام دا نقصان نہ ہووے، نہ تاں صحابہ توں آہدے راعنا، انہاں دی نیت کیڑھی ہوندی؟ ڳل سمجھ آئی ہے؟ ہاں، نیت جتنی وی تیری چنڳی ہووے، صحابہ توں ستھری نیت تیری نہیں ہو سکدی۔ تو توں آکھ میری نیت چنڳی ہے، میری نیت چنڳی ہے۔ صحابہ توں صاف تیری نیت، اس ڳالھوں اساں تاں آہدے ہیں، او ڄٹو غریبو، اللہ کولوں دعا اپݨی اپݨی منگی کرو۔ اللہ کولوں دعا اپݨی اپݨی منگی کرو۔ جݙے امام سلام پھیر ݙیوے، امام امام نہیں رہندا تے مقتدی مقتدی نہیں رہندا۔ بے شک رو رو کے منگا۔ کیا کیتا کرو؟ ناراض ہوئے ٻیٹھے ہوئے۔ میں تاں منگݨ دا طریقہ تاں ݙسیندا۔ اوئے اللہ کول منگا کرو، رو رو کے منگیا کرو، ہتھ اٹھا کے منگو۔ آداب دعا چوں ہے، فرائض دعا چوں نہیں، واجبات دعا چوں نہیں، سنن دعا چوں نہیں، آداب دعا چوں ہے۔ تہاݙا دل آکھے گھنٹہ منگو، تہاݙا دل آکھے 2 گھنٹے منگو، تہاݙا دل آکھے ہتھ اٹھائے منگے بغیر منگو۔ منگو اللہ کولوں ضرور، منگو اللہ کولوں۔ امام اپݨی منگے، تساں اپݨی منگو۔ امام شودے کوں تنگ، ساکوں تنگ۔ آپوں اپݨی تکلیف ہووے تاں ساݙے کول پچھدے نہیں پئے، زور ݙے تے ساݙے نال معاملہ کوئی پیش آوے نہیں تاں ساکوں تاں تساں گرفت کیتی ٻیٹھے تے مسجد دی دھوڑی پئے ویسے۔ اس ڳالھوں امام دا پنج وقتی منگاوݨا تے مقتدی دا آمین آمین کرݨا، اے عقلاً وی خلاف ہے تے نقلاً وی خلاف۔ نقلاً وی صحیح نہیں تے عقلاً وی صحیح۔ نقلاً اس ڳالھوں صحیح نہیں جو اے طریقہ رسول اللہ دا نہیں۔ ایہا تاں دعا ہے، صاحب ہدایہ وی آکھیا ہے، کنز الدقائق وی آکھیا ہے، ساریاں فقہ دیاں کتاباں اٹھاؤ۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ فرماندے، اللہ دے رسول میکوں التحیات سکھائے تے اس کوں فرمایا، جیڑھی دعا تیرے دل آکھے منگ لئی کر۔ اصل دعا تاں ہے یا نماز والی جیڑھی پڑھدے ٻیٹھے ہو، بعد دی تاں سارے ذکر و اذکار ہے۔ اللہ اکبر آکھو، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، اللہم انت السلام و منک السلام، تبارکت یا ذا الجلال والاکرام۔ جو کوئی ہور دعا آندی نے، او منگو، جو کجھ دل تہاݙا آکھے اللہ کولوں منگو۔ ڳل سمجھ آئی ہے نا؟ ہاں، نبی پاک دا طریقہ ایہو ہا، صحابہ دا طریقہ، کیونکہ تہاݙے ضرورتاں دا میکوں پتہ کونی تے میریاں ضرورتاں دا تہاکوں پتہ۔ اساں عموماً مولوی ودے ہوندے ڄٹاں دی چیزاں ݙیندے۔ تاں ستھری چیز ݙسیا تے کوئی منگ ݙیندے۔ اڄ کل تاں کجھ مولوی ہندو اصیل مرغا وی چھڑیندے۔ پتر ساݙا بڑا کہ شوقین ہے اس چیز۔ اس ڳالھوں اپݨی اپݨی منگو۔ ݙیکھو، عقلاً اس ڳالھوں خلاف ہے، شریعت لڑݨ ݙیندی؟ ٻولو نا، شریعت لڑݨ ݙیندی؟ اس ڳالھوں تاں شرعی مسئلہ ہے کہ جیڑھا تہاݙا باغ ہووے، امباں دا باغ ہے، سکھڑا ٻورا چائی کھڑے، اس وقت تک باغ نہیں ویچ سڳدے جب تک امبلی نہ لبھے۔ تے امبلی وی اتنی ہووے جیندے توں نفع اٹھایا ونڄ سڳے۔ تے جیڑھے وک ونڄے، وت مشتری گھنݨ والا انج نہیں آکھ سڳدا جو مہینہ اتے پکے کھڑے، نہیں، فوراً اتار گھدے آپے۔ اتھے کھڑے اتے رکھݨ دی اجازت، کیونکہ زمین دا آخر رس چوسیسی، درخت دا رس چوسیسی، حصہ مکس ہو ویسی، اس ڳالھوں اسی ٹائم اپݨی اتارے تے لے جاؤ۔ مثال دے طور تے ݙو بھرا ہن، عشاء دی نماز پڑھدے پئے تے بدل وی اتوں کڑاکے کھڑا مرے۔ کڑاکے سمجھدے ہو نا؟ گجدا کھڑیا ہے، کڑکار مچایا ہوئے، تے نال نال لسکاں وی، بجلی وی ٹمٹماندی۔ ہݨ ݙو بھرا ٻیٹھے تے ہک زمیندار ہے جیڑھا کاشتکاری کیتی، تے ہک بھرا ہے کمبھار، جیڑھے او چلھیاں شلھیاں بݨیندے تے گھڑیاں مڑیاں، دوریاں شوریاں۔ کمہار آہدے ہو نا تساں؟ ہیں، مٹکے شٹکے۔ شودا سارے دی پتر پیو محنت کریندے رہ ڳئے، کچے تھپیندے رہ ڳئے۔ انہاں کوں کچا تھپ تھپ تھپ، اڄاں پورے سکے وی کوئے نہ، تے اتوں بدل وی کڑاکے مریندا مریندا۔ ہݨ شودے پریشان ہن جو ساݙی تاں ڳئی محنت۔ ہفتہ تھی ڳئے بݨا بݨا کے، تے اے تاں بارش لتھی تاں ہر چیز گل ہو ویسی۔ گلقند ہو ونڄݨی اے تاں۔ اس ویلے آہدے، چلو اساں ڄلدے مسجد دا کوئی پاسا گھن ویندے ہیں، مصلے تروڑ مولوی وی پائے ہوسن۔ اے ساکوں عام طور تے ڄٹ آہدے مصلے تروڑ مولوی ہے۔ اے مصلے تروڑ مولوی ہن، خبر تاں کوئی شے انہاں کوں لبھدی نہیں۔ جیڑھے اتھے پہنچے، ہݨ او زمیندار ہی ٻیٹھے، اللہ سئیاں، نہر کوں تاں بندی آ ڳئی تے پٹرول اوویں ساݙا پوسی، لیٹر اوویں اڄ شریف دا پتر وݙا سستا کیتی پئی ہے۔ تے اساں تاں مر ڳئے ہوسے، تے اڄ تاں کوئی مولوی صاحب پاک سواں نیک بندہ ہے، کوئی بارش چا منگے ہا دعا، ہتھ چا اٹھاوے ہا، تے معصومہ کوں آکھے ہا ہتھ چا اٹھاوے ہا، تے اللہ کوئی اپݨی رحمت چا کرے ہا تے بدل وس پووے ہا۔ اے وی حیلہ گھن ڳیا تے کمبھار بھرا وی۔ او آیا ودے تاں میں مولوی صاحب کوں آکھساں توں مہربانی کریں ہا، دعا منگیں ہا توں تاکہ بارش آوے۔ اے دو نماز پڑھیج ڳئی۔ امام صاحب پچھے سلام پھیریا، پچھے منہ کر ٻیٹھا۔ عصر the time آ۔ تے کمبھار صاحب ہک پاسوں ݙیہدا ٻیٹھا تے مولوی صاحب میݙو ویکھیا تے میں آکھیا، اللہ واسطے ہتھ اٹھا تے بارش آوے۔ ایویں ہے نا، بارش آوے، بارش آ ڳئی تاں ساری بݨی بݨائی ہوئی کیوں ویسی؟ گل قند ہو ویسی۔ ہݨ اے آہدے تے ݙوجھا اونوں بھرا ٻیٹھا ویندا تے آ مولوی صاحب میݙو ویکھیا تاں اڄ تاں موقع ہے بدل دا۔ آیا اوویں کھڑے اللہ کوں آکھ، مولوی صاحب مہربانی کرے، نیک بندہ ہے اللہ دا۔ نیک، اللہ دا نیک بندہ۔ اساں نیک ہی زیادہ ہوندے ہیں۔ اساں نیک وی۔ او ہک بساط نا کہ ملاں چور تے بانگاں گواہ۔ کر چوری آندا ہا تے ٹائم تے آ کے کے کھڑکا ݙیندا؟ اذان کھڑکا ݙیندا۔ مقتدی آہدے، نہ، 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 اے تاں بندہ بڑا شریف ہے، ݙٹھا وی اذان زور دی ݙیندا کھڑا۔ او منہ کیتی کھڑے تاں اساں آکھوں تاں بھئی دعا مہربانی کر منگ تاں خدا بارش چا ݙیوے، نہ تاں کݨک ویندی، ساݙی کݨک ویندی۔ ہݨ ݙیکھو، ہݨ کمبھار آہدے، مولوی صاحب، دعا منگو اللہ بدل کوں ٹالے ہا۔ اچھا جی، ٹھیک ہے جی۔ انہوں کݨک والا ٻیٹھا ہویا، حضرت جی، دعا منگو اللہ بارش۔ ہݨ ݙو چوں ہک دی منیندی۔ یا تاں منے کمبھار دی، او کمبھار دی مندا ہے، تاں داݨا لا ݙے، اچھا وت ہݨ سیزن آندا پئے، چندے دا گٹو بھر ݙیساں تیکوں۔ توں بھر کے گھن ونڄ، وت پترا کھاویں۔ تے اگر او مندے نا کݨک والے دی، ڄٹ دی، کمبھار آہدے، اچھا گرمی آندیاں پئن، وت ٹھڈا مٹکا توں وی گھن ونڄ، پی بس۔ شریعت لڑݨ، اس ڳالھوں اپݨی اپݨی دعا منگ۔ تیݙی ضرورت اپݨی ہے، میری ضرورت اپݨی ہے۔ ملا شودے کوں مجبور نہ کر، اوکوں تنگ نہ کر۔ اپݨی دعا منگ، تیݙی ضرورت آپ ہے۔ میں آکھیا، اللہ سئیں، تیرے کول منگاں پہلے کوئی چنڳی جئی ڳاں تیری وکدی کھڑے، اللہ سئیں، مولوی یا ڳاں تاں یار ݙیوے آ چا رکھا۔ کوئی ٻچے میرے دعا کر سکدا تے مولوی صاحب، اے خدا دا ناں من، ساݙا تاں ہکو گھر ہے، تیݙا 100 گھر ہے، تے ہک گھر ݙیݨ ہی چھوڑ ݙیندی ہے، ٻئے گھر لڳا ونڄ۔ کوئی ہور مرید کولوں ڳاں لے لے، لیکن اے کہ اے ݙیندا نہیں تے میں اللہ سئیں ایکوں اے ڳاں ݙیوے تے یا ڳاں مرے، توں آکھ آمین۔ اے فائدہ ہوسی یا نقصان ہوسی؟ شریعت لڑݨ ݙیندی، قطعاً نہیں لڑݨ ݙیندی۔ اس ڳالھوں امام سلام پھیرے تے امام امام نہیں رہندا، مقتدی مقتدی نہیں رہندا۔ اپݨی اپݨی دعا منگو، گھنٹہ گھنٹہ منگو، ݙو ݙو گھنٹے منگو، ہتھ اٹھائے منگو، ہتھ اٹھائے بغیر منگو، جیویں تہاݙی دل آکھے منگو ضرور۔ اے سودا سستا نہیں۔ ڳل سمجھ آ ڳئی ہے نہیں؟ ہاں۔ اس ڳالھوں مسئلہ اے سمجھیندا پیا ہاں بھئی تو نیت اساں ٻولیا تے ساݙی نیت ٹھیک ہے۔ ساݙی نیت صحابہ توں ودھ کے ساݙی نیت ٹھیک نہیں ہو سڳدی۔ صحابہ توں ودھ کے نیت ٹھیک، ݙیکھو تے صحابہ دی نیت ٹھیک ہے راعنا دے لفظ آکھݨ دے وچ، لیکن منافق فائدہ اٹھیندے کھڑے ہن۔ اللہ راعنا دا لفظ نہیں آکھݨ ݙتا، مڑی ختم کر ݙتے، راعنا دا لفظ نہیں آکھݨا، انظرنا۔ اس ڳالھوں لفظ اے سمجھیندا پیا بھئی ماتا نبی پاک دے اتے موت دا لفظ بولݨا بے ادبی نہیں۔ حضرت ابو بکر صدیق فرمایا، من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات۔ آ جیڑھا وی تہاݙے چوں نبی پاک یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبادت کریندا، فقد مات، میں قسم چا کے آہدا نہیں، او وفات پا ڳئے۔ من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جیڑھا بندہ تہاݙے چوں اللہ دی عبادت کریندا، او ہݨ وی زندہ ہے تے آئندہ وی زندہ رہسی۔ اوندے اتے کدی وی موت نہیں آ سڳدی۔ باقی آیت قرآن دی پڑھ کے تصدیق کر ݙتس، انک میت و انہم میتون۔ محمد رسول اللہ دی وفات دے اتے حضرت ابو بکر صدیق آیت پڑھ کے تصدیق کر ݙتی ہے جو واقعی اے آیت رسول اللہ دی وفات دے اتے آئی ہے۔ اے رسول اللہ دلیل نے بھئی۔ اے جݙاں وفات پا ڳئی، حضرت عمر رضی اللہ عنہ دے ہتھوں تلوار وی ڈھہہ ڳئی۔ حضرت عمر رضی اللہ عنہ گوݙیاں دے بل تاں ونڄ تلے لڳا، آکھݨ لڳا، او اللہ راضی ہووی ابوبکر، معلوم ہی نہیں ہوندا جو قرآن دیاں آیتاں اساں سݨدے وی اڄ پئے ہیں، من ڳئے جو واقعی رسول اللہ وفات پا ڳیا ہے۔ جݙاں اللہ دے رسول دے غسل دی واری آئی ہے تو ہݨ غسل رسول اللہ کوں کیویں ݙیوݨا ہے پیا؟ اساں تاں اپݨے میتاں کوں جݙاں مرداں کوں غسل ݙیندے ہیں، کپڑے اساں اتار گھندے ہوندے ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرم و حیا دے پیکر ہن پئے، معصوم ہن پئے، کپڑاں نال غسل ݙیوݨا یا بغیر کپڑاں توں ݙیوݨا ہے۔ اللہ رب العزت صحابہ کرام دے ذہن وچ الہام پا چھوڑا، سٹ چھوڑی، تو نہیں کپڑاں سمیت غسل ݙیو۔ اللہ دے رسول کوں کپڑاں سمیت غسل ݙے ݙتا ڳیا۔ وت اشکال ہویا تو ہݨ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جنازہ کھنج پڑھݨا ہے پیا؟ اساں تاں اپݨے مرداں دے جنازے پڑھدے ہیں، اللہم اغفر لحینا و میتنا، آہدے ہیں نا، و شاہدنا و غائبنا۔ اساں تاں اپݨے مردیاں دے جنازے اے کلمات نال پڑھدے ہیں، تے تاں انہاں لوکاں واسطے کلمات ٻولے ویندے رہندے ہن جیڑھے مجرم تے گناہگار ہوندے ہن۔ محمد رسول اللہ تاں معصوم ہے، او تاں صغیر گناہ وی اوکوں نہیں ہویا، صغیرہ گناہ وی نہیں ہو سڳدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تاں معصوم ہن، پاک ہن۔ اے کلمات اساں کیوں ٻولوں؟ وت اللہ رب العزت سمجھا چھوڑیا ہئی کہ انج کرو، تساں ٹولہ ٹولہ بݨ کے آندے ونڄو تے درود ابراہیم پڑھدے ونڄو۔ 10 10 دی ٹولی آندی ڳئی تے صحابہ کرام تے درود ابراہیم پڑھدے۔ تساں پڑھو تاں کہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ 10 10 دی ٹولی آندی ویندی ہے، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی۔ ایویں گزردے ویندن، اللہ دے رسول دے نال چادر اتے پاتی ہوئی ہے، درود ابراہیم پڑھدے ویندے پئے۔ او ٹولی چلی ویندی رہندی ہے، وت ݙوجھی ٹولی آ ویندی ہے۔ ایویں کریندے کریندے وت ٻچے وی ایویں درود پڑھدے ویندن تے ٹردے ویندن، عورتاں وی ایویں درود پڑھدیاں ویندین، ازواج مطہرات وی تے ایویں چلدے ویندے ہن۔ وت جݙاں دفناوݨ دی واری آ ڳئی ہے، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمایا، یارو پریشان نہ ہووو، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کولوں خود سݨی ودا ہامی کہ جتھاں اللہ رب العزت نبی کوں موت ݙیندے، اوہا اوندی دفن ہووݨ دی جگہ ہے پئی۔ لہذا بسترا ہٹاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، جتھاں اماں عائشہ دے حجرے دے اندر سوندے ہوندے ہن، اتھائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک بݨا ݙیو۔ اتھائیں قبر مبارک بݨا ݙتی ڳئی اللہ دے رسول دی۔ ترائے ݙیہاڑے تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک اتھے دنیا تے رہ ڳیا ہے۔ اذاناں وی آندیاں رہ ڳئے، صحابہ جماعت وی کریندے رہ ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موجودگی تاں نبی وی مصلے تے رہ نہ سڳدے۔ اتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک وی موجود ہے تے وت وی حضرت ابوبکر مصلے تے کھڑا ہے پیا۔ ترائے ݙینہہ توں بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں دفن کر ݙتا ڳئے۔ ݙسو مسلمانو، نبی پاک کوں جیڑھا دفن کیتا ڳئے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں زندہ سمجھ کے صحابہ دفن کیتے یا میت سمجھ کے دفن کیتا؟ ہیں؟ میت سمجھ کے دفن کیتا ہے۔ اس ڳالھوں اساں مسلماناں دا ایمان ہے، اساں مسلماناں دا عقیدہ ہے، اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک جیویں رکھا ڳیا، قیامت تک اونویں رہ ویسی۔ ایہا ڳالھ صاحب ہدایہ وی آکھے، الیوم کما وضع، اللہ دے رسول دے وجود مبارک کوں جیویں رکھا ڳیا، اونویں تر و تازہ ہے پیا۔ اساں مسلماناں دا عقیدہ ہے پیا، جیڑھے پاݨی دے وی قطرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اس ویلے موجود ہن، قیامت تک او تر و تازہ رہ ویسن۔ اتنی تاں تر و تازگی جبرائیل امین دے وجود تے وی شاید نہ ہوسی، جتنی نبی پاک دے وجود تے موجود ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وجود مبارک وچ روح وی کوئی نہیں، روح اتھے پہنچ ڳئی ہے جتھے دھی فاطمہ پئی آہدی ہے، من جنت الفردوس مأویٰ، میݙا ابا جنت الفردوس وچ لڳا ڳئے۔ جنت الفردوس او جگہ ہے جیندی چھت اللہ دا عرش ہے پیا، اتھے روح مبارک موجود ہے، جسم مبارک اللہ دے رسول دا روضہ مبارک وچ موجود ہے پئی۔ قیامت توں ہٹ کے پہلے روح ہی بدن وچ واپس نہیں آ سڳدی، تے نہ روح دا بدن نال کوئی تعلق ہے پئی، کیوں جو اللہ دے قرآن دا قانون ہے، جیندے اتے موت اساں ݙیندے ہیں، یمسک، اساں اوندی روح قبض کر لیندے ہوندے ہیں۔ بھاویں نبی ہووے، بھاویں غیر نبی ہووے، بھاویں مرد ہووے، بھاویں عورت ہووے، چھوٹا ہووے یا وݙا ہووے، جیندے اتے موت دے فیصلے چا کروں، یمسک، روندے رو تاں سڳدی ہے نسل پچھلی، لیکن روح اساں اوندے بدن وچ واپس نہیں آوݨ ݙیندے۔ اللہ کتنے تک نہیں آوݨ ݙیندا؟ ثم انکم بعد ذلک لمیتون، ثم انکم یوم القیامۃ تبعثون۔ او انسانو، ہک ݙینہہ مر ویسو تساں، ہمیشہ اتھاں کوئی نہیں رہݨا۔ اپݨے پیو ݙاݙیاں تے پڑݙاݙیاں کوں ݙیکھو، او وی دنیا چھوڑ کے ٹر ڳئے نا۔ ہک ݙینہہ تساں وی دنیا چھوڑ کے ٹر ویݨے۔ قیامت توں پہلے ہٹ کے روح ایں بدن وچ واپس نہیں آوݨی، ݙینہہ قیامت دے اللہ اٹھاوݨا ہے پیا۔ باقی اللہ ساکوں اے وی ݙسا چا، ساکوں تاں پٹیاں پڑھائیاں ویندیاں رہندیاں ہن، جیڑھا وی ونڄ کے سݙ چا مارو، بھاویں نبیاں دیاں قبراں تے، بھاویں ولیاں دیاں قبراں تے، بھاویں عام دی قبر تے، بھاویں خاص دی قبر تے، جیڑھا سݙ چا مارے او جواب ݙیندے ہن۔ اللہ دا قرآن آہدے، لا، من لا یستجیب لہ الی یوم القیامۃ۔ سݙݨ والا سݙیندا رہ جاوے، لیکن قیامت تک جواب نہیں ݙے سڳدا۔ قیامت تک جواب نہیں ݙے سڳدے۔ تے حضرت فاطمہ رضی اللہ عنہا تاں حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کولوں وراثت دا مطالبہ کھڑی کریندی ہے، جو اپݨے پیو کوں میت سمجھی کھڑی ہئی پئی۔ نبی پاک دی زندگی تک نہیں اپݨے ابے کولوں وی وراثت دا مطالبہ کوئی نہیں کیتا۔ اپݨے پیو کوں میت سمجھیا تاں وراثت دا مطالبہ کرݨ ڳئی کھڑی ہئی پئی۔ اس ڳالھوں لوگو، بھاویں نبی ہووے، بھاویں غیر نبی ہووے، جیڑھا دنیا توں ٹر ڳئے، دنیا دا اوکوں کوئی پتہ کوئی نہیں۔ دنیا دے ذرے ذرے دا علم رکھݨ والی ذات ہے تاں صرف ہک اللہ ہے۔ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ بے شک اللہ توں سوا جنہاں کوں سݙیندے ہو، عباد، او بندے ہن۔ اتھے دون دے معنی دی خود قرآن تشریح کر ݙتی۔ دون دا معنی صرف بت اچ بند نہیں، دون دا معنی صرف شجر اچ بند نہیں، دون دا معنی صرف جسم اچ بند نہیں۔ اللہ توں سوا جے کوئی سݙا ونڄے، او دون دے اندر شامل ہے پئی۔ فرمایا، عباد، او وی بندے ہن، جیویں تساں کھاندے ہو، او وی ایویں کھاندے ہن، جیویں تساں پیندے ہو، او وی ایویں پیندے ہن، جیویں تہاکوں زندگی دیاں ضرورتاں لاحق ہوندیاں، انہاں کوں وی زندگی دیاں ضرورتاں ایویں لاحق ہوندیاں ہن، جیویں تہاکوں غم آندے ہن، انہاں کوں وی ایویں غم آندے ہن، جیویں تہاکوں ݙکھ آندے ہن، انہاں کوں وی ایویں ݙکھ آندے ہن، جیویں تساں سکھ چاہندے ہو، او وی ایویں سکھ چاہندے ہن۔ اس ڳالھوں عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ اگر تہاݙا کوئی وی فوت ہو جاوے، انہاں جیڑھے وقت سݨدن، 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 انہاں کوں آکھو، سݙو، آؤ، آؤ پترو، تساں وی اپݨے پیو کوں سݙ مارو، بیویو، تساں وی اپݨے خاوند کوں سݙ مارو، ماوو، تساں وی اپݨے پتر کوں سݙ مارو۔ بھیݨو، تساں وی اپݨے پتر کوں، بھرا کوں سݙ مارو۔ ماسیاں، تساں وی اپݨے بھانجے کوں سݙ مارو۔ پھپھیاں، تساں وی اپݨے بھتیجے کوں سݙ مارو۔ ان تدعوہم، سݙو تساں انہاں کوں، اگر او جواب ݙے ونڄن تاں تساں سچے، اگر تساں سݙو وی سہی تے جواب نہ ݙیون تاں من ونڄو تساں جھوٹے ہو، سچے کوئی نہیں۔ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ سݙدے سݙدے مر تاں ویسو، لیکن جواب کوئی نہ ݙیسن۔ باجو، اللہ دا قرآن سچا ہے، ما انت بمسمع من فی القبور انک لا تسمع الموتی ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین۔ اللہ کوں تاں پتہ، متاں بعد اچ آوݨ والا کوئی یہودیاں آلی حرکت کرے۔ عظمت دا تعریف اڄ کرے تو رسول اللہ توں سݨا نہیں سڳدا، سݨدے تے ہن۔ اللہ فرمائے، جیڑھا کناں کولوں ݙورا ہووے، کنڈ ݙے کے پیا ویندا ہووے، تے پچھوں امام مسجد یا کوئی وی سݙ کھڑا مریندا ہووے، او فلاݨیا، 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 لیکن کناں کولوں ݙورا، سݨدا نہیں سݨدا۔ کیوں نہیں سݨدا؟ تاں اوندے کن سماع، کن تاں ہن لیکن سماعت او خاصا اوندے اندر موجود کوئی۔ فرمایا، میں تاں کن کولوں آکھے تاں رسول اللہ تاں نہیں سݨا سڳدا، لیکن سݨدے تاں ہن۔ اتھاں کے آکھسو، ݙورے سݨدے تاں ہن، توں نہیں سݨا سڳدا۔ نہیں، نہیں، جیویں ݙورے نہیں سݨدے، ایویں جیڑھے دنیا توں ٹر جاویں، او وی نہیں سݨدے۔ اللہ ساکوں کے پیا، جیڑھا تیرے قرآن دا دشمن ہووے، اساں مسلمان کے کروں؟ اساں مسلمان ہاں۔ ساݙے واسطے اللہ کے حکم ہے پیا، ساکوں کے حکم ݙیندے؟ اللہ فرماندے، تہاݙے واسطے حکم ہے، جیڑھا میݙا حیا کریندے، تساں وی اوندا حیا کرو۔ تے جیڑھا میری عزت دا حیا نہیں کریندا، تساں وی اوندا حیا۔ تہاݙے واسطے حکم ایہو ہے پیا، جیڑھا میرا صفتاں شریک کرے چا، تساں اوندے نال خوشیاں غمیاں چھوڑ ݙیو۔ خوشیاں غمیاں، تساں اوندے نال رشتے ناطے چھوڑ ݙیو۔ ولا تنكحوا المشركات حتى يؤمن، ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم، ولا تنكحوا المشركين حتى يؤمنوا، ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم، أولئك يدعون إلى النار، والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه، يبين آياته للناس لعلهم يتذكرون۔ او مسلمانو، جیڑھا میݙا باغی بݨا ودے، جیندے دل وچ میں خدا دا حیا کوئی نہیں، اپݨے بزرگاں دا حیا کیتی ودا ہے، اپݨے قوم دا حیا کیتی ودا ہے، اپݨے مولویاں دا حیا کیتی ودا ہے، اپݨے پیو دا حیا کریندا ہے پیا، اپݨی گھر والی دی عزت دا خیال رکھدا ہے، لیکن میری عزت کوں پار پار ودا کریندا ہے۔ میں تہاکوں منع کریندا پیاں، ایہو جئیں تہاکوں رشتے وی ݙیسن، اپݨیاں چھوریاں وی تہاکوں پیش کریسن، اپݨیاں بھیݨیاں دھیریاں وی ݙیسن، رشتے کرا ونڄو۔ میں تہاکوں منع کریندا پیاں، رشتے ایہو جئیاں لوکاں نال نہ پئے کرائے، ایہو جئیاں دیاں لڑکیاں نہ پئے گھنائے۔ میں تہاکوں منع پیا کرینداں۔ غریب دی ٻچی گھن گھنائے، کاروبار کرݨ والی غریبڑی، رنگ دی کالی کیوں نہ ہووے، اݨ پڑھ کیوں نہ ہووے، قد دی چھوٹی کیوں نہ ہووے، او تاں لے لوائے، لیکن خیال رکھائے، مشرک عورت نہ پئے گھنائے۔ ولو أعجبتكم، اگرچہ حسن تے جمال وچ بے مثال وی کیوں نہ ہووے، ہک دفعہ تساں ویہدے ونڄو تے تساں وی ہائے ہائے، بڑا حسن ہے جی تیرے، بڑا حسن ہے، بڑا جمال ہے، بڑی پڑھی لکھی ہے، بڑی اچے خاندان دی ہے پئی۔ ہک دفعہ ویہدے ونڄو تے تعجب وچ پئے ونڄو۔ میں منع کریندا پیاں، خبردار تساں حسن کوں نہ پئے وکھائے، خبردار مال کوں نہ پئے وکھائے، قوماں کوں نہ پئے وکھائے، برادریاں کوں نہ پئے وکھائے، چھوٹیاں تے وݙیاں کوں نہ پئے وکھائے۔ میں منع کریندا پیاں، ݙکھائے چا جو اپݨے دل وچ اللہ دا حیا وی کریندے یا کوئی نہ۔ ایں چیز کوں ݙکھائے چا، اگر رشتے کرݨ دی واری آ جائے، غریب نال رشتے کر گھنائے موحداں نال، لیکن مشرک امیراں نال وی رشتے نہ کرے۔ نعرۂ تکبیر! اس ڳالھوں خیال رکھائے، تساں وی آخر دھیریاں بھیݨیاں آلے ہو، رشتے تاں تساں وی کرݨ۔ ݙیکھ بھال کے کرائے، متاں کوٹھیاں تے کمرے ݙکھائے ودے، متاں بلڈنگاں ݙکھائے ودے، متاں اڳوں مال ݙکھائے پئے، متاں اڳوں تساں نوکریاں ݙکھائے پئے، نوکریاں ول نہ پئے ݙکھائے۔ او خبردار، ہک پاسوں تہاݙے کولوں رشتہ امیر گھرانے دا آ جاوے، ہووے شرک کرݨ والا، تے ݙوجھے پاسوں غریب دے پتر دا رشتہ آ جاوے، ہووے سارے دی کھائے کھالے کھٹݨ والا، ہووے اݨ پڑھ ڈھوراں دی کرݨ والا، ہووے سارے دی گوبراں میل کے اروڑیاں تے پاوݨ والا، ہووے سارے دی پٹھے وڈھݨ والا تے جانوراں کوں کھواوݨ والا، لیکن دل وچ ایمان ہووے، تیݙی چوݙویں چن ورگی دھی سوہݨی وی کیوں نہ ہووے، اپݨے رشتے اپݨی دھی اوں غریب درکھاݨ کوں ݙے ݙیوے، لیکن مشرک کوں نہ پیا ݙے۔ ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خیر من مشرک ولو اعجبکم۔ اللہ کیوں دی علت کیڑھی ہے؟ اس ڳالھوں اولئک یدعون الی النار۔ او اڳ دی طرف دعوت ݙیسی، جو مشرک مرد ہوسی تاں وی اڳ ول سݙیسی، مشرک عورت ہوسی تاں وی اڳ ول دعوت ݙیندی رہ ویسی۔ اللہ ایویں تاں اڳ ول کوئی نہیں سݙیندا کہ ٻلدی اڳ دے اندر گھس جا۔ نہیں، نہیں، اڳ دے ونڄݨ دے جیڑھے اسباب ہن، شرک دی طرف دعوت ݙیسی، کفر دی طرف دعوت ݙیسی، بدعات دی طرف دعوت ݙیسی، میرے محمد رسول اللہ دی سنت مٹاوݨ دی طرف دعوت ݙیسی۔ اس ڳالھوں جو ایہو جیہا شرک کرݨ والے ہوون، خبردار، نہ انہاں کولوں رشتہ گھنائے تے نہ رشتہ ݙیوائے۔ اولئک یدعون الی النار واللہ یدعو الی الجنۃ والمغفرۃ بإذنہ ویبین آیاتہ للناس لعلہم یتذکرون۔ میں اللہ تہاکوں مغفرت دی طرف سݙینداں، میں اللہ تہاݙے گناہ مٹاوݨ دی طرف پیا سݙینداں۔ میں تہاکوں بار بار ایہو جیہاں مثالاں ݙے کے پیا سمجھینداں، مردے مر ونڄائے، میرے دشمن کوں کدی سنگی تے ساتھی نہ پئے بݨائے، مردے مر ونڄائے، اوندے نال خوشیاں تے غمیاں نہ پئے کرائے۔ اس ڳالھوں ݙو چیزاں ہوندیاں محبتاں دے ودھݨ دیاں، یا مقام نکاح دا ہوندا ہے، رشتہ داری کرݨ دا، تے یا وت رٹھے ہوئے تے دشمنیاں آ کے محبتاں پیار ودھدے ہن تاں جنازہ دے اتے ودھدے ہن۔ اس ڳالھوں میں منع پیا کرینداں، شرک کرݨ والا مر ونڄے تاں جنازہ نہ پئے پڑھائے۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ میں صرف تہاکوں نہ پیا آہدا، میں تاں نبیاں کوں وی آکھ چھوڑا، میں تاں نوح پیغمبر کوں وی آکھا، ابراہیم خلیل اللہ کوں وی آکھا، میں تاں ساریاں کوں آکھ چھوڑا، خبردار ہو میرے نبیو، تساں وی تے اپݨے منݨ والے ایمانداراں کوں وی آکھ ݙیو، اگر شرک کرݨ والا کوئی قریبی تہاݙا فوت ہو ونڄے تاں میکوں نہ پئے آکھائے جو اللہ معاف چا کر۔ میکوں نہ آکھائے جو اللہ ایندے گناہ معاف چا کر۔ میں تہاکوں منع کریندا پیاں، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ شرک کرݨ والا سکا پیو کیوں نہ ہووے، تاں وی مر جاوے تاں جنازہ نہ پئے پڑھائے۔ نہ پئے کرائے جو اللہم اغفر لحینا و میتنا، اللہ بخش ݙے ساݙے موئے کوں وی بخش، نہ پئے آکھائے میکوں۔ ویکھو تاں سہی، بابے ابراہیم دا پیو مر ڳیا، زندگی دے مسئلہ تاں سمجھیندا کھڑا، یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ او میݙا پیارا ابا، اتھے تاں عظمت لئی اس، مسئلہ سمجھا ݙتے سو، دنیا دے لحاظ نال پیو تیرا کافر وی کیوں نہ ہووے، دنیا دے لحاظ نال کتنا جرمدار وی کیوں نہ ہووے، لیکن جݙاں پیو نال ٻولے وی سہی تاں ادب دے دائرے اچ ٻولے، بدمعاشیاں نہ پیا کرے، پیو کوں چیکاوے نہ پیا، پیو نال بدتمیزیاں نہ پیا کرے، ادب دے دائرے اچ ٻولے، جیویں بابا ابراہیم کھڑا ٻولیندا ہے، ابا توں تے میں کلھے کھڑے ہیں، توں میرا ابا ہے، میں تیرا پتر ہاں۔ آخر توں کھویندا وی رہ ڳئے، پلیندا وی رہ ڳئے، اسباب وی استعمال تیکوں توں کریندا رہ ڳئے، آخر اللہ تیکوں میرے واسطے وی سبب ضرور بݨایا ہے پیا۔ لیکن ڳل اے ابا، توں تے میں کلھے کھڑے ہیں، انہاں دی عبادت کیوں کرنے جیڑھے سݨ وی نہیں سڳدے؟ انہاں دی عبادت کیوں کرنے جیڑھے ویکھ وی نہیں سڳدے؟ انہاں دی عبادت کیوں کرنے جیڑھے نفع نقصان دے مالک وی کوئی نہیں؟ آ میرا پیارا ابا، دنیا دی زندگی تاں پیو کوں خطاب کریندا رہ ڳئے۔ اس ڳالھوں دنیا دی زندگی تاں پیو اگر مشرک ہی تاں اللہ کولوں دعا منگ سڳدے جو اللہ ایکوں ہدایت ݙے، جو ہدایت دے قابل ہے۔ اگر شرک کریندا کریندا مر جاوے، جیویں بابے ابراہیم اپݨے پیو واسطے دعا نہیں کیتی، خبردار توں وی دعا نہ پیا کر۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ وی کیوں نہ ہووے، سکی ماں وی کیوں نہ ہووے، سکی بھیݨ وی کیوں نہ ہووے، سکی سس کیوں نہ ہووے، سوہرا کیوں نہ ہووے، تہاکوں یقین ہووے کہ شرک کریندا رہ ڳئے، اللہ دی صفات وچ غیراں کوں شریک کریندا رہ ڳئے، خبردار، کدی وی اللہ کولوں مغفرت دی دعا اوندے واسطے نہ پئے منگے۔ اے کیا آہدے باش، اساں تاں چپ کر کے کھڑے رہندے ہیں، دعا منگدے۔ تیرے توں وݙا منافق ہو۔ ݙو نمبریاں، خدا نال ہی ݙو نمبریاں۔ چلو مخلوق نال تاں توں کرے۔ اے کائیں آکھے، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا؟ اللہ آکھے۔ تے اے اگر اے حکم تے عمل کریسے تاں ثواب ملسی یا گناہ ملسی؟ ہے؟ اے آکھݨ والا تاں اللہ ہے، تے توں آکھیں نہیں، میں تاں چپ کر کے پڑھدا شڑھدا۔ میں اوکوں آہدا پتر کوں پتہ لڳ ویندے جو حضرت صاحب آئے۔ حضرت صاحب، اے ݙس تاں بغاوت کیندے نال کرے؟ اے تاں حکم خدا دا ہے۔ اس ڳالھوں مسلمانو خیال رکھے، شرک کرݨ والے واسطے دعا تے انہاں واسطے رشتے ناطے، جیویں رشتے نیوے کر سڳدے، دعا نیوے منگ سڳدے، ایویں ڳاں تہاݙی ذبح چا کرے، او وی تساں کھا نیوے سڳدے۔ اس ڳالھوں ویکھݨے ہووے حوالے تاں ویکھ لو، حسین علی الوانی رحمہ اللہ دا وی ویکھ لو، نیلوی شاہ صاحب دی کتاب لکھی ہوئی ہے، ویکھݨے ہووے تاں غلام اللہ خان دی تفسیر وی ویکھ لو ہے۔ 15ویں سپارے دے تحت جݙاں اصحاب کہف والے کوں بھیڄے تاں خیال رکھے مشرک دے ہتھ دی لے کے۔ اس ڳالھوں خیال، طعام لفظ عام ہے۔ طعام لفظ، اے لفظ مشترک ہے پیا۔ اے فقہا وت امت اجماع نال ایکوں مؤول کیتا ڳئے۔ طعام دا معنی گندم وی، طعام دا معنی ذبیحہ وی، طعام دا معنی اٹا وی، طعام دا معنی پکی ہوئی روٹی وی۔ اس ڳالھوں امت دے اجماع نال جو طعام بمعنی ذبیحہ ہے، طعام الذین اوتوا الکتاب۔ اس ڳالھوں پوری امت دا اجماع ہے۔ اشرف علی تھانوی دا ݙکھائے تساں احکام القرآن، اشرف علی تھانوی دا ݙیکھ گھنائے تساں فتاویٰ، ایویں تساں مفتی رشید احمد دا وی ویکھ لوائے، ایویں عبدالحی لکھنوی رحمہ اللہ دا ویکھ لوائے، ایویں شرح وقایہ دا حاشیہ ویکھ لوائے، اصول شاشی دا وی حاشیہ ونڄ کے ویکھ لوائے۔ اس ڳالھوں مسلمانو خیال رکھے، شرک کرݨ والے دی ذبیحہ کسی وی حلال آکھی۔ اس ڳالھوں بچ ونڄے، حرام توں بندہ جب تک بچے نہیں، اس وقت تک انسان دی عبادت بھی خطرے تے رہ ویندی۔ اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم فرمایا، کتنے لوگ ہن جیڑھے راتی دعاواں منگدے ہن اللہ کولوں، رو رو کے دعاواں منگدے ہن، لیکن دعاواں دا کوئی صلہ نہیں آندا۔ کیوں جو انہاں دے کھاوݨے حرام دے ہوندے ہن، انہاں دے پیوݨے حرام دے ہوندے ہن، انہاں دے پاوݨے حرام دے ہوندے ہن۔ جیندا کھاوݨا پیوݨا پاوݨا وی حرام دا ہوئے، اوندی عبادت کتھوں قبول ہوئے؟ اس ڳالھوں فتاویٰ عالمگیری جیڑھے 500 علماء دی موجودگی وچ لکھا ڳئے، اس وی لکھیا ہے جو مشرک دی ذبیحہ حرام ہے۔ امام ابوبکر تے سوا حنفی احکام القرآن وچ لکھیا ہے جو مشرک دی ذبیحہ تے حرام تے ونڄ ݙسے۔ میرے کولوں قاضی شمس الدین رحمۃ اللہ دے افادات موجود ہن، اس وچ لکھیا اجماع امت دا اجماع ہے جو مشرک دی پٹھی حرام ہے۔ ہݨ وکھائے چا جو قرآن مشرک کیکوں آہدا پیا ہے۔ قرآن آکھے، ما یؤمن اکثرہم باللہ الا وہم مشرکون۔ اکثر لوگ ایمان دے دعوے کریسن، اکثر نمازی، حاجی، روزے، زکوٰۃ والے، بڑے متقی نیک بݨے پھرسن، لیکن اکثر مشرک ہوسن۔ اس ڳالھوں قرآن من اضل آکھیا ہے، ما دعاء الکافرین آکھیا ہے، نرد آکھیا ہے، مشرک آکھیا ہے، لیکن اس امت دے منݨ والاں کوں قرآن اہل کتاب قطعاً نہیں آکھیا۔ اس ڳالھوں قرآن دی اصطلاح نال وی ݙو طائفے ہن، طائفتین، اہل کتاب صرف یہودی تے نصرانی، اے مسلمان، اے مشرک اہل کتاب قطعاً نہیں۔ اس ڳالھوں شبیر احمد عثمانی رحمہ اللہ، معارف القرآن مفتی شفیع صاحب، باقی ادریس کاندھلوی صاحب وی لکھدن، اڄ دے جتنے وی اہل کتاب ہن، سارے دہری بݨ چکے ہن، کوئی ہک وی اپݨے مسلک تے قائم نہیں۔ تے ایہو مسلک ہے پیا، جیڑھا مسلمان بندہ اپݨے مسلک اسلام کوں چھوڑ کے یہودی بݨ جاوے، تاں وی مرتد بݨ ویندا ہے پیا۔ اسلام کوں چھوڑ کے نصرانی سݙواوے، تاں وی مرتد بݨدا ہے پیا۔ اور مسلمان اپݨے آپ کوں یہودی نصرانی سݙاوے، فقہا لکھدے نے مرتد ہے پیا، تے جیڑھا بندہ مرتد ہو ونڄے، اوندی ذبیحہ وی حرام ہے، تے رن وی طلاق ہو ویندی۔ ڳل سمجھ آ ڳئی ہے نا؟ اس ڳالھوں ݙیکھو، ذبح کرݨا ٻہوں اچی عبادت ہے۔ صاحب ہدایہ وی آکھے تقرب عبادت ہے، اچی عبادت ہے۔ بھئی مسلمان بندہ ہے، اتنا پکا ٹھکا مسلمان بندہ ہے، لیکن ہک چڑی وی نپ کے تے ذبح غیر اللہ دے ناں تے چا کرے، او چڑی ذبح کرݨ دی وجہ توں ذبح کرݨ والا مرتد ہو ویسی، صرف چڑی دے ذبح کرݨ واسطے۔ اس ڳالھوں ذبیحہ وݙا اچا عمل ہے پیا۔ حراست التوحید کتاب دا ناں ہے، لکھ لو تو سمجھ کے سعودیہ چ منگا لو۔ حراست التوحید لکھیا ہے کہ مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے نص ہے۔ اس آیت وی پیش کیتی ہے، کلوا مما ذکر اسم اللہ ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ انہ لفسق ان الشیاطین لیوحون الی اولیائہم لیجادلوکم ان اطعتموہم انکم لمشرکون۔ حراست التوحید ابن باز دا جیڑھا مفتی ہے حرم شریف دا، اس دا فتویٰ ہی نے پیا۔ اس ڳالھوں تساں اوئے مشرکاں دیاں ڳلاں کریندے ہو، اٹھا کے ویکھو فتاوی اٹھا کے، بے نمازی دی بھی حرام ہے۔ ڳل سمجھ آئی سی؟ اپݨے آپ کوں مرکزی اشاعت توحید و سنت دا سݙاوݨ والا ہوئے، پڑھدا نمازاں نہ ہوئے، تو اگر مرغی اس کول وی ذبح کرو تاں وی حرام ہے، بچ کے رہو۔ ڳل سمجھ آئی ہے نا؟ اس ڳالھوں ݙکھاں سکھاں دا مالک کون ہے؟ آخر اس ڳالھوں فرمایا، میرا پیغمبر انہاں کوں ݙسا ݙے، ان یمسسک اللہ بضر فلا کاشف لہ الا ہو۔ اگر میرا پیغمبر انہاں کوں ݙسا ݙے، اگر اللہ رب العزت تکلیف پہنچاوݨا چاہے، فلا کاشف لہ، کوئی تکلیف کھول نہیں سڳدا، الا ہو، تکلیف کوں کھولݨ والا کون ہے؟ صرف اللہ ہے پیا۔ اور ان یردک بخیر فلا راد لفضلہ، اگر اللہ رب العزت کہیں کوں خیر پہنچاوݨا چاہے، ساری دنیا جمع ہو جاوے، کہیں کوں خیر نہ پہنچے، اللہ دے پہنچے ہوئے خیر کوں کوئی روک سڳدا؟ اس ڳالھوں ݙیوݨا ہے تاں اسی دے ناں تے، تو گھنݨا ہے تاں وی اسی کولوں۔ انشاءاللہ زندگی رہی۔